أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب إذا قال والله لا أتكلم اليوم فصلى أو قرأ أو سبح أو كبر أو حمد أو هلل فهو على نيته. مانا بۇ بىر بابتۇر. قاچانكى دېسە بىر ئادەم، قەسەم ئاللاغىكى، مەن گەپ قىلمايمەن بۈگۈن دەپتۇ. بۈگۈن مەن گەپ قىلمايدىغان كىشى دەپ، ۋاللاھى بىللاھى دەپ قەسەمچۇ قىپتۇ. قەسەم قىلغان بولسا، ئۇ چاغدا بۇ قانداق بولىدۇ؟ ئۇ ئادەم شۇ گەپ قىلمايمەن دەپ ناماز ئوقۇپتۇ ئۇ ئادەم، ياكى قۇرئان ئوقۇپتۇ، ياكى سۇبھاناللا دەپتۇ، ياكى ئاللاھۇ ئەكبەر دەپتۇ، ياكى ئەلھەمدۇلىللا دەپتۇ. ياكى بولمايدۇ، ئۇ ئادەم لا ئىلاھە ئىللاللاھۇ مۇھەممەدۇن رەسۇلۇللا دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ قانداق بولىدۇ؟ قانداق بولىدۇكى، ھەم گەپ قىلمايدۇ، ھەم گەپ قىلمايمەن دەپ تۇرۇپ، مەن بۇ ئادەمنىڭكى ئۆزى مانا مۇشۇ زىكىر تەسبىھ، مۇشۇنى ئوقۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ قەسىمى بۇزۇلامدۇ يا قانداق بولىدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ. مانا مۇشۇنداق قىلغان بولسا، فهو على نيته. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم شۇ سۇبھاناللا، ئەلھەمدۇلىللا دەپ دېگەن ۋاقتىدا ياكى مەن گەپ قىلمايمەن دېگەن ۋاقتىدا، شۇ دېگەن ۋاقتىدا بۇ ئادەم شۇ گەپنى قايسى مەقسەتتە دېدى؟ مانا قايسى نېمە قىلدى؟ مەقسەتتىچۇ دېدى. دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نىيىتىدە مەن گەپ قىلمايمەن دېگەن گەپنىڭ ئۆزىدىن، مانا يۇقىرىدا دېيىلگەن ئاشۇ زىكىر تەسبىھنىڭ ئۆزىنى شۇ گەپ قىلمايمەن دېگەن گەپنىڭ، سۆزنىڭ ئىچىگىچە كىرگۈزدۈم دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە قەسىمى نېمە بولىدۇ؟ بۇزۇلىدۇ. ئەگەر ئۇ ئادەمنىڭ نىيىتىدە ئۇنىچۇ كىرگۈزمەيدىغان نېمىسى باركەن، نىيىتىچۇ باركەن. ئۇنى كالام دېمەيمىز دەيدىغان مۇنداق بىر نىيەتى باركەن. كىرگۈزمەيمەن دەپ ئۇ چاغنىڭ ئۆزىدە گەپ قىلمايمەن دېگەندىن، شۇ ھېلىقى زىكىر تەسبىھنىڭ ئۆزى بۇ گەپ ئەمەس، نورمالدىكى ئۆرپ-ئادەتتە. ئانداق بولسا بولغاندىكىن بۇ كىرمەيدۇ دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ناماز ئوقۇپ، زىكىر تەسبىھ ئېيتىپ مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ ئادەمنىڭكى قەسىمىچۇ بۇزۇلمايدۇ دەپ، مانا ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ مۇشۇنداقچۇ دەيدۇ ئەمدى. بىز ئەمدى قەسەم دېگەن ئەمدى كىتابۇل ئەيمان ۋە نۇزۇر، يەنى قەسەمنىڭ ئۈستىدە كېتىپ قالغان بولغاندىكىن، يۇقىرىدا دەرسىمىز ئۆزىدە قەسەم دېگەن مانا قانداق بولىدۇ، قانداق بولىدۇ، قەسەم قىلىش، قەسەم قىلغان بولىدۇ. ۋە ئۇ قەسەمگە ۋاپاچۇ قىلىش كېرەك. ئەگەر ئۇ ۋاپا قىلمىغان بولسا، ئۇ ئادەمنىڭ ئۆزى مانا كاپپارەت بېرىش شۇ ۋاجىپ بولىدۇ دېگەن مەزمۇندا ئۇ يەردە ئوقۇدۇق. ئوقۇغان بولغاندىكىن، ئەمدى ئوقۇدۇق. ئوقۇغاندىكىن ئەمدى قەسەمنىڭ قانداق ئىكەنلىكىنى ئۇقتۇق. قايسى گەپلەر چېكىلىدۇ، قايسى گەپلەر گۇناھكار بولىدۇ، ئۇنى ئۇقتۇق. ئەمدى ما گەپنىڭ ئۆزىدە نورمالدا بىر ئادەمنىڭ ئۆزى ئۆرپ-ئادەتتە مۇشۇنداق بىر گەپ سۆزنى قىلىپ، مۇشۇنداق دېيىشكەن بولسا، شۇ گەپنىڭكى ئۆزى بۇ قانداق ھېسابلىنىدۇ؟ مانا مۇشۇ ئۈستىدە نېمە قىلغان گەپ، ھازىر توختىلىدىغان گەپ. ئەمدى گەپ. ئەرەبچە تىلنىڭكى ئۆزىدە نېمە دەيدۇ بۇنى؟ بۇ گەپنىڭ ئۆزى كالام ياكى قەۋل شۇ دەيدىغان گەپ. يەنى نېمە قىلدى؟ گەپ قىلدى. بىزنىڭ ئۇيغۇر تىلىدا دېدى، سۆزلىدى دېگەنچۇ گەپ بولىدۇ. ئەمدى گەپ بولغان بولغاندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭكى شۇ دېگەن گېپىنىڭكى ئۆزى، مانا شۇ دېگەن گەپنىڭ ئۆزىنى، ئۇ ئادەمنىڭكى ئۆزى شۇ دېگەن گەپنىڭ ئۆزى شۇ ئۆمە ئۆرپ-ئادەتتە نېمە دەپ قوللىنىدۇ؟ مانا مۇشۇنىڭغا نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا قارايمىز. چۈنكى ئۆرپ-ئادەتنىڭ ئۆزىدە ئەگەر ئاشۇ زىكىر تەسبىھنىڭ ئۆزىنى كالام، سۆز، ئاشۇ لا ئەتىكەللەمۇ كالام دېگەن گەپنىڭ ئىچىگە كىرگەن بولسا، ئۇچۇ ئاشۇ قەسەمدەك ئاشتاقچۇ بولغان گەپ. ئەگەر ئۇ گەپنىڭ ئۆزى ئۆرپ-ئادەتتە نېمە قىلمايدىكەن، ئۇنى كىردۈرمەيدىكەن. كىردۈرمەي ئۇ دېگەننى نېمە ئەمەس ئۇ؟ ئۇ گەپچۇ ئەمەس دەپ، مانا مۇنداق دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئادەم گەپكە ئاشۇ نېمە قىلمايدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ قەسەمچۇ بۇزۇلمايدۇ. بۇ قائىدىچۇ شۇ. يەنى دېمەك، بىر ئادەمنىڭكى قانداق بولۇشىنىڭ ئۆزى شەرئىي ئەھكامنىڭ ئۆزىدە، ئۆرپ-ئادەتنىڭكى ئۆزىمۇ نېمە ئۇ؟ دەلىل. ئۆرپ-ئادەتنىڭ ئۆزى نېمە ئۇ؟ دەلىل. ئۆرپ-ئادەتنىڭ ئۆزى شۇ ئۇسۇل پىقىنىڭكى ئۆزىدە. ئۆرپ-ئادەتنىڭ ئۆزى ئادەتلەنگەن ئاشۇ خەلقلەرنىڭكى، مۇسۇلمانلارنىڭكى بىر ئىشى بولغان بولسا، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە بەزى ئىشلارنىڭكى ئۆزىدە، بەزى ئەھۋاللارنىڭ ئۆزىدە ئاشۇ ئۆرپ-ئادەت دەلىل قىلىپ تۇرۇپ، شۇنى ئاساس قىلىپ تۇرۇپ نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا ھۆكۈمچۇ قىلىمىز دېگەن نېمە بار؟ ئادەتچۇ بار. مانا شۇ ئۇسۇلچۇ بار. مانا مۇشۇغا ئاساسەن، قەسەمدىن ئىبارەت بولغان بۇ نەزر-كەرەكنىڭ ئۆزىنىمۇ ئۇ ئادەمنىڭ ئۆزى قانداق قىلىمەن دەپ، مانا ئاشۇنداق نىيەت قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇ دېگەن بولسا، شۇ دېگەن گېپىنىڭ ئۆزى، يا قىلىقىنىڭكى ئۆزى، يا سۆزىنىڭ ئۆزى، يا ئىش-ھەرىكەتنىڭ ئۆزى، شۇ ئۆرپ-ئادەتتە نېمە-نېمىنى ئىرادە قىلىدۇ؟ نېمىنى ئۆرپ-ئادەت شۇنى دەيدۇ، ئۇنى دېمەيدۇ. بۇنى شۇ بىلىش كېرەك. ئۇنىڭ ئۈچۈن ئۆرپ-ئادەتتىكى ئىشنىڭكى ئۆزى، مانا بىزنىڭكى ئۇسۇل پىقىدا بۇ ئىسلام دىنىمىزدىكى ھۆكۈم چىقىرىدىغان بىر ئۇسۇل قائىدە بولغاندىكىن، بىز ئەمدى شۇ گېپىمىز قالغان ۋاقتىدا، مانا ئۇ گەپنىڭ ئۆزى ئۆرپ-ئادەتنى نېمە دەپ قىلىدۇ؟ قايسى ئۆرپ-ئادەتتە قايسى گەپنى مۇنداق دەيمىز؟ بۇنىچۇ بىز ناھايىتى ئېنىقچۇ بىلىشىمىز كېرەك. بۇنىڭ ئۈچۈن ھەر بىر ئادەمنىڭ ئۆزى ئامال بار. مانا جەزمەن ئاشۇ ئۆزىنىڭكى تىلىنى، يەنى ئۆزىنىڭ قايسى مىللەت بولغان بولسا، شۇ مىللەتنىڭكى ئاشۇ تىل قائىدىسىنى ۋە ئىشلىتىۋاتقان گەپ سۆزنىڭ ئۆزى قايسى، قايسى ئۆرپ-ئادەت قائىدە نېمە دەيدۇ؟ بۇنى قاراپ ئۇنىچۇ بىلىشچۇ كېرەك. بۇ نېمە ئۇ؟ ناھايىتى بەك نېمە ئۇ؟ مۇھىم. ئەگەر ئۆرپ-ئادەتتە، يەنى ئادەتتە ئۇ چاغدا بۇ ئادەم ئۇ گەپنى ئىشلىتىشنى بىلمىگەن بولسا، ئۇ چاغدا چوڭ چاتاق چىقىدىغان گەپ. ئەمدى ئۆرپ-ئادەت دېگەن گەپنىڭ ئۆزىدە بىزنىڭكى نورمال تۇرمۇشتا كىشىلەرنىڭ ئۆزى ئىشلىتىۋاتقان شۇ نېمىلەر، ئۇ قىلىۋاتقان ئىشلار دېگەن گەپ بولىدۇ. ئەمدى ئۇنىڭدىن باشقا ئەرەبلەرنىڭكى، يەنى بىزنىڭكى نېمىمىزدە ئىستىلاھ دەيدىغان نېمە بار؟ ئادەت بار. قانداقكى، مانا كىشىلەرنىڭكى ئۆزى، مانا دېھقان، چارۋىچى ۋە ئۇنىڭدىن باشقا مانا بىزنىڭكى ئۆرپ-ئادەتنىڭ ئۆزىدە ئىشلىتىۋاتقان، مانا ئاشۇنداق بىر ئادەت ئىشلار بولغاندەك، سۆزلەر بولغاندەك، مانا ھەر بىر پەن، ھەر بىر تەبىقە، ھەر بىر تۈردىكى ئىنسانلارنىڭمۇ ئۆز ئالدىغا بىر گۇرۇپ، بىر ئادەت، يەنى بىر توپلۇپ، يەنى توپلىشىپ ياشايدىغان ئىنسان بولغاندىكىن، ئۇلارنىڭكىمۇ ئۆز ئالدىغا شۇ ئىشلىتىۋاتقان نېمىسى بولىدۇ، بىر تىل بولىدۇ. ئۇ نېمە بولغان گەپ؟ ئۇنىڭغا ئىشلىتىۋاتقان بىر گېپى بولغان گەپ. شۇ گەپنى نېمە قىلىدۇ؟ ئۇلار ئاساس قىلىدۇ. مەسىلەن، ئىلىم-پەن ياكى دىنىي ئىلىم ھەممىسىنىڭ ئۆزىدە ئۆز ئالدىغا ئۆرپ-ئادەتتە بىر ئىشلىتىدىغان بىر نېمە بار، گەپچۇ بار. ئۇنى ئاپىرىپ، ئۇنى ئۆرپ-ئادەتتىكى گەپ بىلەن ما ئۆرپ-ئادەتتىكى يامان گەپنىڭ ئۆزىدە ئۇنداق شەرھلەشكىچۇ بولمايدۇ. مەسىلەن، خىمىيە ئىلمى، فىزىكا ئىلمى دەۋاتقان ھەر خىل تەبىئىي پەن، شۇنىڭدەك ئىجتىمائىي پەننىڭ ئۆزىدە ئۇلارنىڭكى ھەر بىر پەننىڭكى ئۆزىگە تۇشلۇق ئىشلىتىدىغان بىر خىل تەلەپپۇزى بار. شۇ تەلەپپۇزنىڭ ئۆزى شۇ ئادەمنىڭ، شۇ دائىرىنىڭ ئۆزى گەپ قىلغان بولسا، ئۇ گەپنىڭ ئۆزى شۇنىڭكى قائىدىدىكى ئىچىدىكى گەپنى شۇ بىلدۈرىدۇ. ئۇنى نېمە قىلىدۇ؟ كەلتۈرىدۇ. ئۇنى ئاپىرىپ، مەسىلەن، فىزىكىنىڭكى ئۆزىدە ياكى خىمىيە ۋە ماتېماتىكىنىڭ ئۆزىدە ئىشلىتىۋاتقان بىر قائىدە، بىر گەپ بولغان بولسا، ئۇنى ئاپىرىپ ئاندىن كېيىن، ئۇنى ئاندىن كېيىن فىزىكا ياكى بولمايدۇ، تەبىئىي پەننىڭكى باشقىسىغا ئاسترونومىيە دېگەندەك بۇنىڭغا ئاپىرىپ شەرھلەشكە بولمايدۇ. نېمە قىلمايدۇ؟ شەرھلەشكە بولمايدۇ. شۇنىڭدەك ئىجتىمائىي پەننىڭكى ئۆزىدىمۇ مانا ئىشلىتىۋاتقان نېمىلەر بار، ئۇ گەپلەرچۇ بار. مانا شۇ ئىشلىتىۋاتقان گەپلەر بولغان بولسا، بۇنى ئاپىرىپ، ئۇنى باشقا بىر تىل بىلەن يا باشقا بىر ئۆرپ-ئادەتتە ئىشلىتىۋاتقان كىشىلەرنىڭكى، يەنى ئىلىم ئەھلىلىرى دەيلى، شۇ مۇتەخەسسىس كىشىلەرنىڭكى ئىشلىتىۋاتقان تىل بىلەن ئىشلىتىشكە، ئۇنى شەرھلەپ، ئۇنى قىلىشقىچۇ بولمايدۇ. شۇنىڭدەك بىزنىڭكى مانا ئۆرپ-ئادەتتە ئىشلىتىۋاتقان، مانا دىنىي، ئىسلام دىنىمىزدىكى شەرىئىتىدە ئىشلىتىدىغان بىر گەپ بار. ئۇ گەپنىڭكى ئۆزىنى شۇ شەرىئەت بويىچە، شەرىئەت قاۋۇ قۇرئان بىلەن ھەدىس. شۇ گەپ بىلەن نېمە قىلىمىز؟ ئۇنى شەرھلەيمىز. ئۇ گەپنى نېمە قىلىمىز؟ ئۇنى شەرھلەيدىغان گەپ. شەرھلىگەندىكى شۇڭا مۇشۇ قۇرئان ۋە ھەدىسنى ئوقۇغان ۋاقتىمىزدا بۇنىڭكى لۇغەت مەنىسى نېمە؟ شۇ لۇغەت مەنىسى نېمە؟ ئۇنى ئوقۇيمىز. يەنى لۇغەت دېگەن گەپ ئەرەبلەرنىڭكى ئۆزىنىڭكى ئەرەب بولۇش ئېتىبارى بىلەن، مانا ئۇ ھېلىقى ئىسلام دىنى، ئىسلام شەرىئىتى قەتئىينەزەر، ئۆزىنىڭكى ئۆرپ-ئادىتى ئىشلىتىۋاتقان تىلنىڭ مەنىسى نېمە؟ بۇ نېمە؟ ئۇ نېمە؟ ئۇنى بىلىشىمىز كېرەك. ئۇنىڭدىن كېيىن قۇرئان، ھەدىستىن ئىبارەت بولغان ئىسلام دىنىمىزدا، ئىسلام شەرىئىتىمىزدە بۇ گەپنى، يەنى قۇرئان، ھەدىسنىڭكى تىلىدا بۇ گەپنى نېمە دەيدۇ؟ ئۇنى شۇ بىلىشىمىز كېرەك. ئۇنداق بولغاندىكىن بۇ گەپنىڭ ئۆزى لۇغەت مەنىسى بىلىپ قىلىپ، ئۇندىن كېيىن ئاپىرىپلا ئاندىن كېيىن بۇنى قۇرئان ھەدىستە ئانداق شەرھلەپ قويساق، ئۇ چاغ ئۆزى توغرىچۇ بولمايدۇ. مەسىلەن، زاكات، ساۋم، ھەج، مانا سالات دەۋاتقان گەپنىڭكى ھەممىسى مۇشۇنىڭدىن نېمە ئۇ؟ ئىبارەت. ئۇنداق بولغاندىكىن سالاتنىڭكى ئۆزىنى، لۇغەت مەنىسى ئۆزى نېمە ئۇ؟ لۇغەت مەنىسىنىڭ ئۆزى، مانا بۇ سالاتنىڭكى ئۆزى، ئەسلى لۇغەت مەنىسىنىڭ ئۆزى سىلۋى دەيدىكەن بۇ ئەرەب تىلىنىڭكى ئۆزىدە. بۇ ئادەمنىڭكى ھېلىقى سالات دېگەن گەپنىڭ ئۆزى سىلۋىدىن ئىشتىقاق قىلىنغان. بۇ ئىشتىقاق قىلىنغان گەپ بۇ ئىنساننىڭكى سۆڭگىچى ياكى ھايۋاننىڭكى ئارقا ھېلىقى سۆڭگەچتىن ئىبارەت بولغان ئاشۇ جاينىڭكى ئۆزىنى مىدىرلىتىپ، مۇنداق پەس بولۇپ قالغاندىكى ئۆزىنى ئەرەبچە سىلۋى دەيدىكەن. يەنى نامازنىڭكى ئەسلى بۇ يەردە چىقىش شۇ. چۈنكى نامازنىڭكى ئىچىدە ئاشۇنداق، يەنى رۇكۇ قىلىۋاتىدۇ، سەجدە قىلىۋاتىدۇ، مانا ئارقا سۆڭگەچنىڭكى ئۆزى ھەرىكەت قىلىدىغان ئىش بار. مانا بۇ ئېتىبار بىلەن نېمە دېدى ئۇنى؟ سالات دېدى. يەنى جۈزئىنى زىكىر قىلىپ، كۈللىنى نېمە قىلدى؟ ئىرادە قىلغاننىڭكى قاتارىدىن دەيدىغان مۇشۇنداق نېمىلەر بار، ئالىملىرىمىزچۇ بار. يەنە بىر مەنى، مانا ئىسلام شەرىئىتىدە سالات دېگەن گەپنىڭ ئۆزى دۇئا دېگەن نېمىدە ئىشلىتىلىدۇ؟ ئۇ مەنىدىچۇ ئىشلىتىلىدۇ. مانا ئىسلام دىنىمىزنىڭكى، مانا بۇ يەنە بىر ئىسلام دىنىمىزنىڭكى، ئىسلام دىنى بولۇپ، بۇنىڭكى قاتارىدىكى لۇغەت مەنىسىنىڭ ئۆزى، يەنى ئىسلام شەرىئىتىنىڭ لۇغەت مەنىسى بولىدۇ. بۇنىڭكى مەنىسى ئۆزى نېمە؟ دۇئا. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا قىلغان ئان نەرسە نېمە دەيدۇ؟ سالات دەيمىز. سالات دېگەن نېمە ئۇ؟ دۇئا بولغان بولىدۇ، دۇرۇت دۇئا. مانا بۇنى دەيمىز. ئەمدى بۇ ئىسلام شەرىئىتىمىزدە بۇ نامازنىڭكى مەنىسى نېمە دېسە، نېمە دەيمىز؟ ئىسلام شەرىئىتىدىن بارلىققا ئەكەلگەن نەرسە نېمە؟ قۇرئان بىلەن ھەدىس. قۇرئان بىلەن ھەدىسنىڭ ئۆزىنى نېمە قىلىمىز؟ قۇرئان ھەدىسنىڭ ئۆزىدە نامازنىڭ ئۆزى نېمە دېدى؟ مەسىلەن، ئۇنىڭ ئىچىدە قانچە بار؟ مانا 10، ئۇنىڭ ئىچىدىكى پەرز، سىرتتىكى پەرز، مانا 12. ئۇنىڭدىن باشقا ۋاجىپ، سۈننەتتىن ئىبارەت بولغان مانا نەرسىلەرچۇ بار مۇستەھەپلەردىن. مانا بۇنىڭكى ئومۇمىي مەجمۇئىسىنىڭكى ئۆزى نېمە دەيدۇ ئۇنىڭكى؟ ئۇنىڭكى مەسىلەن، ئىسلام دىنىمىزدا ئۇنى ناماز، يەنى سالات دەپچۇ، نامازچۇ، مەنىچۇ ئېيتىلغان گەپ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن ئاشۇ سالات دېگەن گەپ نەدە كەلگەن بولسا، ئۇنى ئاپىرىپ، بىز ئىسلامىي شەرىئەتنىڭ ئۆزى قۇرئان بىلەن ھەدىس مەنبە بولغاندىكىن، شۇ ئېتىبار بىلەن شۇ قۇرئان ھەدىسنىڭكى ئاشۇ دېۋاتقان مەنىسىگە ئاساسەن نامازنى نېمە قىلىمىز؟ مەنە ئېيتىمىز. شۇ ناماز ئوقۇڭلار دەپ مەنە ئېيتىمىز. ئۇ يەردە ھەرگىز دۇئا قىلىڭلار ياكى مۇنداق نېمىلەرنى، دۈمبىلىرىڭنى مۇنداق مىدىرتىپ قىلىڭلار دەپ مەنە ئېيتمايدۇ بۇ يەردە. ئەگەر ئۇنداق مەنە ئېيتىپ قالساق، ئۇ چاغدا نېمە بولىدۇ؟ چوڭ خاتا ئىش چىقىدۇ. شۇنىڭدەك مانا زاكات دەيمىز، نېمە دەيمىز، سوم دەيمىز، ھەج دەيمىز. ھەجنىڭ لۇغەت مەنىسى نېمە؟ مەقسەت قىلىش، يەنى نىيەت قىلىش دېگەن گەپ. بۇ يەردە مۇنداق بىر ئىش قىلىمەن دەپ، ئۇ چاغ نىيەت قىلغان بولسا، ھەج دەيدۇ ئەرەبچىدە. ئەسلى ئىشلىتىۋاتقان مەنىسى شۇ. ئۇنىڭكى شەرئىي مەنىسى شۇ. يەنى ئىسلام دىنىمىزدىكى، يەنى مەلۇم بىر ۋاقىتتا، مەلۇم بىر جاينىڭ ئۆزىنى شۇ قىلىدىغان مۇئەييەن بىر نېمىلىرى بار، مەلۇم بىر قىلىقلىرى بار. شۇنى قىلغان نەرسىنىڭ ئۆزىنى نېمە دەيمىز؟ ھەج دەيمىز. مانا مۇشۇنداق، مۇشۇ نەرسە كېرەكنىڭ ئۆزىنى جەزمەن ئېنىقچۇ بىلىشىمىزچۇ كېرەك. مانا بۇ چاغنىڭ ئۆزىدە ئېنىق بىلمىسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە قۇرئان ۋە ھەدىسكە تەپسىر قىلىش شەرھلەشتىن ئىبارەت بولغان نەرسە خاتا مەنىچۇ چىقىپ قالىدۇ. خاتا مەنىچۇ چىقىپ قالىدۇ. شۇنىڭدەك مانا ھەدىس دېگەن نېمە؟ ھەدىسنىڭكى ئەسلى لۇغەت مەنىسى نېمە؟ ئىشلىتىلىۋاتقان شەرئىي مەنىسى نېمە؟ ئۆرپ-ئادەتتە مەنىسى نېمە؟ مانا بۇنداق ھەر خىل نېمىلەر بار، مەنىسى شۇ بار. بۇنىڭكى لۇغەت مەنىسى بولىدۇ، مانا ئۆرپ-ئادەتتە ئىشلىتىلىۋاتقان مەنى بولىدۇ. ئۇنىڭدىكى شەرئىي مەنىسىچۇ بولغان گەپ. مانا بۇ ئېتىبار بىلەن، مانا نەھۋىي ئالىملىرى نېمە دەپ ئىشلىتىدۇ؟ سەرپ ئالىملىرى، مەسىلەن، نېمە دەپ ئىشلىتىدۇ؟ دېگەندەك نېمىلەر بار، گەپ بار. مەسىلەن، ھەدىس دېسەك، ئەسلى لۇغەت مەنىسى يېڭىدىن پەيدا بولغان، ۋۇجۇدقا چىققان نېمە؟ نەرسە دېگەنچۇ گەپ بولىدۇ. ھەدەسە يەنى پەيدا بولدى، يېڭىدىن ۋۇجۇدقا چىقتى دېگەن گەپ. شۇڭا شۇ مەنىنى ئاساس قىلىپ، ئاندىن كېيىن ھەدىسنىڭكى بىر قانچە مەنىگىچۇ ئىشلىتىلىدۇ. ھەر بىر قانچە مەنىدە ئىشلىتىلىدىغان گەپ. ئەمدى ھەدىسنىڭكى ئۆرپ-ئادەتتە مەنىسى نېمە؟ ھادىسە. نېمە ئۇ؟ ھادىسە ياكى تارىخ، ئەھۋاللار دېگەن مەنىنى نېمە قىلىدۇ؟ ئۆز ئىچىگە ئالىدۇ. بۇ ئۆرپ-ئادەتتىكى نېمە؟ ھەل ئەتاكە ھەدىسۇ مۇسا. ساڭا مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى تارىخىي ئەھۋاللىرى كەلدىمۇ؟ دېگەن نېمە مەنە؟ بۇ يەردە ئاپىرىپ، يا مۇسا ئەلەيھىسسالام يېڭىدىن پەيدا قىلغان بىر ئىشلىك سەن كەلدىمۇ؟ يېڭىدىن بىر مۇسانى پەيدا قىلغان بىر ئىش بار كەلدىمۇ دەپ مەنە ئېيتقىلى بولمايدۇ. ئۇنىڭ ئۈچۈن ئۇنداق مەنە ئېيتقىلى بولمايدۇ. ھەم مۇسا ئەلەيھىسسالامنىڭكى ھەدىس سۈننەت بارتى. يەنى ئاغزى چىققان توپلاپ نېمە قىلغان، شۇ نەرسە كەلدىمۇ دەپ مەنە ئېيتقىلىچۇ بولمايدۇ. نېمە ئۇ مەنە ئېيتقىلى بولمايدۇ؟ ئېيتقىلى بولمىغاندىكىن بۇ يەردىكى مەنانىڭ ئۆزى نېمە ئۇ؟ ھادىسە، يەنى تارىخ، نېمە ئەھۋاللار، ۋەقەلەر دېگەن نېمىدە ئۇ مەنىدە. ئەمدى يەنە بىر مەنى بار. ئۇ مەنىنىڭ ئۆزى نېمە؟ ئىسلام شەرىئىتىمىزدە شۇ مەنىنى ئىشلەتكەن بىلەن ئۇنىڭدىن باشقا مۇئەييەن بىر نېمە بار، ئىش بار. ئۇ قاۋۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى 23 يىل جەريانىدا ئۆزى، مانا ئۆزى قىلغان، ئەتكەن ۋە سۆزلەپ بۇيرۇغان مۇشۇ ئىشنىڭكى ئومۇمىي مەجمۇئىسى بولغان، مانا قۇرئانى كەرىمنى شەرھلەپ، ھەم ئىزاھلاپ، ھەم خەقنىڭ ئۆزىگە چۈشەندۈرۈپ، قۇرئاننى ئاساس قىلغان دېگەن ۋە ئىزاھلاپ بەرگەن، ئۇنى بايان قىلىپ بەرگەن، ئەمەلىيەتتە كۆرسىتىپ بەرگەن ئىشنىڭكى ئومۇمىي مەجمۇئىسى نېمە ئۇ؟ ھەدىس. نېمە دەيمىز ئۇنى؟ ئۇنى ھەدىس دەيمىز. ئۇنى ئاپىرىپ ئاندىن كېيىن بىر-بىرسىگە ئارىلاشتۇرۇپ گەپ قىلساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە توغرىچۇ بولمايدۇ. نېمە بولمايدۇ؟ توغرا مەنىگە چىقمايدۇ. شۇنىڭ ئۈچۈن بىزنىڭكى قەسەمدىن ئىبارەت بولغان ھازىرقى بۇ بابنىڭكى ئۆزىدە بىر ئادەمنىڭكى ئۆزى ئەگەر قەسەم قىلىپ قالغان بولسا، ئاغزى چىققان گەپ ئۇ نېمە؟ نېمىنى دېمەكچى؟ بۇنىچۇ ئېنىقچۇ بىلىشىمىز كېرەك. ئەمدى ئۆرپ-ئادەتتە بىر ئادەم مەن گەپ قىلمايمەن دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەرەبلەرنىڭكى ئادىتى بويىچە گەپ دېگەن نېمە دېگەن گەپ؟ گەپ دېگەن سۆز، دېدى، دېگەن، دېگەنچۇ گەپ بولىدۇ. مانا بۇ كالام، ئەتەكەللەمۇ دېگەن نېمە دېگەن گەپ؟ گەپ قىلمايمەن، لا ئەتەكەللەمۇ، گەپ قىلمايمەن دېگەن گەپ. گەپ قىلمايمەن دېگەن گەپنىڭ ئۆزى نېمىدىن چىقتى ئۇ؟ مانا ئۇنىڭكى مەسدىرى بولغان تەكەللۇم. نېمە ئۇ تەكەللۇم؟ تەكەللۇمدا گەپ قىلىش ھەم ئۇنىڭدىن باشقا كالام. يەنى ئۇنىڭكى ئىسمى نېمە بولىدۇ؟ شۇ گەپ قىلغاندىن چىققان نەرسە كالام بولىدۇ. كالام بولغاندىن كېيىن ئۇ چاغدا بۇ كالام دېگەن گەپنى ئاغزىدىن بىر ئادەمنىڭكى مىدىرلىتىپ چىققان بولسا، بۇنىڭكى ھەممىسىنى دەيمىز ئۇنى كالام، سۆز، كەلىمەچۇ دەيمىز. دېگەندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن ئەگەر ئەرەبلەرنىڭكى ئۆزى مانا مۇشۇ گەپنى دەپ قالغان بولسا، ئۇ چاغدا زىكىر تەسبىھنىڭ ئۆزى شۇ گەپنىڭ ئىچىگە كىرەمدۇ، كىرمەمدۇ؟ بۇنىڭدا ئۆلىمالىرىمىز ئوتتۇرىدا ئىككى خىل كۆز قاراش شۇ بار. بۇنىڭ نېمە بار؟ بۇنىڭ ئۈچ خىل كۆز قاراش شۇ بار. بۇنىڭغا ئاساسەن بەزى ئۆلىمالىرىمىز مانا مۇشۇ گەپنى دېگەن بولسا، مانا ئۇ ئادەم گەپ قىلمايمەن دېگەن بولسا، گەپ قىلمايمەن دېگەن گەپنىڭ ئۆزىگە زىكىر تەسبىھنىڭكى ئۆزى نېمە قىلىدۇ؟ ئۇ يەردە ئۇنىڭكى ئۆزىچۇ كىرمەيدۇ. نېمە قىلمايدۇ؟ كىرمەيدۇ. مەسىلەن، ناماز ئوقۇپ، نامازنىڭ ئىچىدە زىكىر تەسبىھ، قۇرئان مۇنداق ئوقۇغان بولسا، ئۇ چاغدا قانداق قىلمايدۇ؟ قەسىمىچۇ بۇزۇلمايدۇ دەپ قارايدۇ. نېمە قىلمايدۇ؟ قەسەم بۇزۇلىدۇ. چۈنكى ئۆرپ-ئادەتتە بۇنى كالام دېمەيمىز دەپ نېمە قىلىدىغان گەپ، قارايدىغان گەپ ئەرەبلەرنىڭكى نېمىدە. ئەمدى بىزنىڭكى، ئەمدى يەنە بىر خىل كۆز قاراشقا كىرە، ئەگەر بىر ئادەم مەن گەپ قىلمايمەن دەپ ناماز ئوقۇپ، ھاكازا قىلىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە قەسىمى بۇزۇلۇپ كېتىدۇ. نېمە ئۇ؟ گەپ قىلمايمەن دېگەن گەپ، زىكىر تەسبىھ گەپ. ئۇنىڭدا قۇرئانى كەرىمدە ئاللا تائالا، شۇنىڭدا تۆۋەندە پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەممىنى نېمىدە بۇ يەردە كالام، كەلىمەتۇن دەپ شۇ قارىدى. ئۇندا ئۇنىڭ قەسىمىچۇ بۇزۇلۇپ كەتتى. ئىمام بۇخارىيدەك مانا ئالىملىرىمىز كۆز قارىشىچە نىيىتىگە قارايمىز. نىيىتىدە زىكىر تەسبىھنى ئۆزى گەپ قىلمايمەن دېگەن ئىشنى كىرگۈزۈشمۇ ياكى چىقىرىشمۇ؟ ئەگەر كىرگۈزۈش بولغان بولسا، گەپ قىلىپ قالغان بولسا بۇزۇلىدۇ. ئەگەر ئۇنداق بولمىسا بۇزۇلمايدۇ دەپ نېمە قىلىدۇ؟ ئۇنىڭغا مۇشۇنداقچۇ قارايدۇ. ئەمدى بىزنىڭكى ئۇيغۇرلارنىڭ ئۆرپ-ئادىتىدە بىزگە ئەمدى مۇشۇ گەپ باركەن دەپ، ئۇ ئاشۇنداق قەسەم قىلىپ گەپ قىلماي، ۋاللاھى دەپ گەپ قىپتۇ، ئەمما ناماز ئوقۇپ، قۇرئان ئوقۇپ، ناماز، قۇرئان ھەممىسى بارغۇ، مۇشۇنى ئوقۇپ قالغان بولسا قەسەم بۇزۇلدى دېمەيمىز. نېمىشقا؟ بىزنىڭكى ئۆرپ-ئادىتىدە گەپ قىلدىم، ئۇيغۇرنىڭ ئۆرپ-ئادىتىدە گەپ قىلمايمەن يا گەپ قىلىمەن دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۆزىمىزدىكى ئۇيغۇرنىڭكى ئۆرپ-ئادىتىدىكى بۇ گەپ بولىدۇ. سۆزنى ئۆز ئىچىگە ئالىدۇ. ئەمما زىكىر تەسبىھنىڭكى ئۆزىنى بىر ئادەمنىڭ ئۆزى، مانا نامازنىڭ ئىچىدە ئوقۇپ مۇنداق قىلغان بولسا، بۇ ئادەم گەپ قىلدى دېمەيدۇ ھېچقانداق ۋاقىتتا. بۇنى قىلمايدۇ، ئۆز ئىچىگە دېمەيدۇ. دېمىگەندىكىن بۇ ئېتىبار بىلەن ئالىملارنىڭ كۆز قارىشىچە، بۇنداق بىر، يەنى ئالىملار دېمىسىمۇ، شۇ ۋاقىتتا پارسلار، يەنى باشقا مىللەتلەرنىڭ ئۆزى شۇنداق گەپ قىلسا، ئۇنى دېمەيمىز. چۈنكى ئۇلارنىڭكى ئۆزى ئۆرپ-ئادەتتە سۇبھاناللا بىر گەپ قىل دەپ دېمەيدۇ بۇ گەپنى، دەپ مۇنداق نېمە قىلىدىكەن، ئۇنىچۇ قارايدىكەن. ئۇنىچۇ ئاشۇنداقچۇ قارايدىكەن. قارىغاندىكىن بىزنىڭ ئۇيغۇر تىلىدىمۇ، مانا بىر ئادەم گەپ قىلمايمەن دېگەن بولسا، ئۇ چاغدا گەپ قىلمايمەن دېگەندىن گەپنىڭ ئىچىگە زىكىر تەسبىھ، ئۆرپ-ئادەت، ھېچقانداق سۇبھاناللا ئالەمدە گەپ قىلىۋاتىدۇ دېمەيدۇ بىر ئادەم. ۋاي زىكىر تەسبىھ ئېيتىۋاتىدۇ، ۋاي قۇرئان ئوقۇۋاتىدۇ دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن نېمە دەيمىز ئۇ چاغدا؟ بۇ گەپنىڭ ئۆزى كىرمەيدۇ. ئۇ قەسىمىچۇ بۇزۇلمايدۇ ئاشۇنداق دەپ قالغان بولسا دەيمىز. شۇڭا بۇ شۇ مەسىلىنىڭ ئۆزىدە بولۇپمۇ قۇرئان ھەدىسنى چۈشىنىشتە، بولۇپمۇ قۇرئاننى چۈشىنىشتە مۇشۇ گەپكە بەك ئېتىبار، دىققەت قىلىش كېرەك. چۈنكى ھازىرقى دىنغا ھۇجۇم قىلىۋاتقان، مانا دىننىڭكى ئۆزىنى ھەر خىل شەك قىلىش ئارقىلىق دىندا ئاشۇ دىننىڭ ئۆزىنى ناھايىتى قالايمىقانلاشتۇرۇۋاتقان، مانا مۇشۇنداق كىشىلەر، بولۇپمۇ ھېدىس ئىنكارچىلار ۋە ئۇنىڭدىن باشقا ھازىرقى مانا ئەشەددىي دۈشمەنلەرنى ئۆزى سۇيىقەست ئىشلىتىپ، قۇرئانى كەرىمنى تەپسىر قىلىشتا، قۇرئانى كەرىمنىڭكى ئاشۇ ئۆرپ-ئادەت، لۇغەت يا باشقا مەنىنى نېمە قىلىش ئارقىلىق قۇرئاننىڭكى ئۆزى شۇنداق نېمە قىلىق، ئۇ يا تەپسىرچۇ قىلىقلىق. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن نېمە دەيدۇ ئاندىن كېيىن؟ قۇرئاندا ئاللا تائالا ناماز ئوقۇڭلار، سالات دېدى. سالات دېگەندىن كېيىن سەن بۇ ناماز ئوقۇش دېگەن بۇ ھەيئەت شەكلىدىكى نەرسە كېرەكنى بەش قېتىم نەدىن تاپتىڭ؟ بۇ دۇئا قىلىڭلار دېگەن گەپ. دۇئا قىلىپ قويسا ناماز شۇ بولدى، خىرىستىيانلارغا ئوخشاش. مانا ھەپتىدە بىر قاتار بولامدۇ، نېمە، ۋاقتىمۇ يوق. ئۇنداق بولغاندىكىن كۆڭلۈڭ كەچكەن قەدەر ئاشۇنداق تەپسىر قىلغان ئادەم بار شۇ قۇرئاننى، نامازنىڭ ئۆزىدە. ئۇنىڭدىن باشقا جىق نەرسە كېرەكنى ئاشتاق نېمە قىلغان بار، مانا تەپسىر قىلغان ئادەملەرچۇ بار. بىزنىڭكى رايى ئۇيغۇرلارنىڭ ئىچىگە تېخى بۇ گەپنىڭ ئۆزى تېخى ئەمدى ئۇچى كىرىكلىك. كۈچى كىرىپ ھازىر تېخى ئىنشائاللانىڭ نېمىسى بىلەن ئۇ يوقاقلىق. ئەمما ئەرەبلەرنىڭ ئىچىدە ھەر خىل ئاشۇنداق نىيەتتىكى نېمىلەر بار، ئۇنىڭ ئىچىگە دىن دۈشمەنلىرى، مانا دىن دۈشمەنلىرى، مۇناپىق، خائىنلار، ھەر خىل نېمىلەر بار، مانا ئەرەبلەرگە ئۆچ ئاشۇنداق كۈچلەر بار. مەسىلەن، يەھۇدىي، ئاشۇنداق خىرىستىيان، مۇشۇ قانداق قىلىپ بۇلارنى مۇشۇ دىنغا، بۇلار بىكار تۇرماي كېچە-كۈندۈز مۇشۇنداق نەرسە كېرەك تارتىپ يۈرۈپ، ئۇلارغا پۇل دېگەن مۇك بىكار بېرىدۇ. ئۇنىڭ تېلېۋىزورلىرى بار، قاناللىرى بار، ھەر خىل تەشۋىقات ئورۇنلىرى بار. شۇنى ئاپىرىپ دەۋېرىدۇ. دەۋەرگەندىن كېيىن بۇنى ئاندىن كېيىن ئاڭلاپ قېلىپ، ھە دەپ ئۇقمايدىغان ئادەمنىڭ ئۆزى بۇنىڭغا ئىشىنىپ قالغان ئىشچۇ بار. شۇڭا ھەر خىل مەزمۇندىكى مانا مۇشۇنداق گەپلەرنىچۇ نېمە قىلىۋاتىمىز، كۆرۈۋاتىمىز. ئۇنىڭ ئۈچۈن بىز قۇرئان ھەدىسنى تەپسىر قىلىشتا مانا مۇشۇنىڭغا ناھايىتى ئېنىق نېمە قىلىشىمىز كېرەك، ئۇسۇل بۇ. بۇنى دىققەتچىل قىلىشىمىز كېرەك. ۋە دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئەفزەلۇل كالامى ئەربەئۇن دەپتۇ. مانا گەپنىڭكى ئەڭ ئېسىلى، ئەڭ ياخشىسى تۆتتۇر. گەپ دېگەن نېمە بۇ يەردە ئەپزەل كالام؟ يەنى بۇ ئىسىم جىنس. ئىنساننىڭكى ئاغزى چىققان بارلىق گەپلەرنىڭكى ھەممىسى نېمە دەيدۇ؟ ئۇنى ئەرەبچە كالام دەيدۇ. كالام دېگەندىكىن شۇ ئىنسانلارنىڭ ئاغزى چىقىۋاتقان ئاشۇ گەپلەرنىڭ ئەڭ كاتتىسى، ئەڭ ئۇلۇغى. كاتتا ئۇلۇغنى بىز نەدە ئۆلچەيمىز ئىسلام دىنى بولغاندىكىن؟ ئۇنى قىلغان ئادەمگە ئاللا تائالانىڭ دەرگاھىدا مۇكاپات ۋە ئەجىر ئەزىم، ئەجىر بېرىدۇ دېگەن گەپكە نېمە قىلىمىز؟ قاراپ كاتتا دەيمىز. نېمە كاتتا دەيمىز؟ ئۇنداق بولغاندىكىن بۇنىڭكى ئەڭ كاتتىسى دەيدۇ. تۆت دانە گەپ بار. شۇ تۆت دانە سۆزنىڭ ئۆزى ئەڭ كاتتا سۆز دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ زىكىر تەسبىھنىڭ ئۆزى تۆۋەندىكى ئۇنى كالام دېدى دەيدۇ ئىمام بۇخارىي. نېمە دەيدۇ؟ مانا تۆت گەپنىڭ ئۆزى، بىرسى سۇبھاناللا، ئىككىنچىسى ئەلھەمدۇلىللا، ئۈچىنچىسى لا ئىلاھە ئىللاللا، تۆتىنچىسى ۋاللاھۇ ئەكبەر. مانا مۇشۇ تۆت سۆزنىڭ ئۆزى سۆزنىڭكى ئەڭ كاتتىسى دەپتۇ. تامام كاتتىسى دەپتۇ. كاتتىسى دېگەن بولغاندىكىن، بۇ ئېتىبار بىلەن بىر ئادەم ئۆزى مەن گەپ قىلمايمەن دېگەن بولسا، شۇ گەپ دېگەننىڭ ئىچىگە كالام، يەنى كالام قىلمايمەن، كالامنى ئاغزىدىن چىقارمايمەن دېگەن گەپ. بۇنىڭ ئىچىگە مۇشۇ گەپچۇ كىرىدۇ. كىرگەندىكىن ئەگەر ئۇ ئادەم زىكىر تەسبىھ ئاشتا ئېيتىپ، ناماز ئوقۇپ ئاشتا قىلغان بولسا، قەسىمى بۇزۇلىدۇ. قەسىمى بۇزغاندىكىن قەستەن ئۇ ئادەم كاپپارەت بېرىشچۇ كېرەك. قەسىمى ۋاپا قىلالمىدى دەيمىز، دەيدۇ ئىمام بۇخارىي. نىيىتىگە باغلىق دېگەن گەپنى ئۆزى ئۈچۈن شۇ يەردە. ئەمدى سۇبھاناللا، ئەلھەمدۇلىللا دېگەن بۇ گەپنىڭكى ناھايىتى ئەجىرنىڭكى كاتتا بولغانلىق دېگەننىڭ ئۈستىدە يۇقىرىدىكى دەرسلەردە كىتابۇ دەئۋات ئۇ يەردىن كېيىن قانداق كاتتا بولىدۇ دېگەن مەزمۇندا ئازراق نېمە قىلدۇق، ئۇ يەردە توختالدۇق. ئەمدى بۇ گەپنىڭ ئۆزى، كاتتا بولۇشنىڭ ئۆزى، مانا بىز پۈتكۈل كائىناتنى ياراتقان بىر زات بار، بىر كۈچ بار. ئۇ كۈچنىڭ ئۆزىنى بىز نېمە دەيمىز؟ ئۇنى ئاللا دەيمىز. مانا ئاللا دېگەن بۇ زاتنىڭ ئۆزى، ئۇ جەزمەن نېمە؟ ئۇ مەۋجۇت، ئۇ بار، ئۇ بىر. مانا دەيمىز. دېگەندىكى شۇ زاتنىڭ ئۆزىنى بىز ئۇنى پاكلاشتا، ئۇنى ماختاشتا جەزمەن ئىككى خىل نېمە بار؟ تەرەپ بار. بىرسى مەدھى، يەنى كاتتا زات، يەنى مەۋجۇت، يەنى نېمە؟ مەۋجۇت بىر نېمىلەر بار. يەنى ئاللا تائالانىڭ 99 سۈپىتى بار دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. يەنە بىرسى نېمە؟ ئەدەبىي. يەنى ئۇ زاتنىڭ ئۆزىدە سەلبىي سۈپەتلەرنىڭ ئۆزى ھېچقانداق ۋاقىت ئۆزىدە يوق. مەن ئۇنى نېمە قىلىمەن؟ پاكلايمەن، دېگەن نېمە ئۇ گەپ؟ ئۇنداق بولغاندا سۇبھاناللا شۇنىڭ ئۈچۈن ئۆز ئىچىگە ئالىدۇ. سۇبھاناللا دېگەن گەپ، ئاللا تائالا سۇبھاناللا دېگەن گەپ ئۇ مەپئۇل مۇتلەق بولۇپ، سەببەھە يۇسەببىھۇ يا ئەسبەھە يۇسبىھۇدىن چىققان. بۇ نېمە ئۇ؟ بىر نېمە؟ مەپئۇل مۇتلەق. مەپئۇل مۇتلەقنىڭكى بۇ نېمىسى سۇبھاناللا دېگەن، مەن پاكلىماق، سۇبھاناللا دېمەك دېگەن گەپنىڭكى سۇبھان دېگەن گەپنىڭ ئۆزى نېمە بۇ؟ بۇ نېمە ئۇنىڭدىن چىققان بىر ئىسىم. قانداقكى رەيھان، مەن ئەتشان دېگەندەك، ئاشۇنداق بىر ئىسىم بولغاندەك بۇ بىر ئىسىم. بۇ ئىسىم شۇنىڭدىن چىققان. چىققاندىن كېيىن بۇنىڭكى ئۆزىنى مەپئۇل مۇتلەق قىلىپ، ئۇنىڭكى ئامىلنىڭكى مەھزۇپ ئىكەنلىكىنى مەن ئۇ يەردە بەكىتىلگەن. مانا ئامىلى مەھزۇپ بولۇپ، ئۇ چاغدا يەنە بىرسى سۇبھاننىڭ ئىشلىتىشى مۇتلەق ھالەتنىڭ ئۆزىدە ئىزاپەت بولۇپ نېمە قىلغان گەپ، ئىشلىتىدىغان گەپ. ئىزاپەت بولۇپ ئىشلىتىدىغاندىن كېيىن پەقەت ئىزاپەت بولۇشى مۇزاپ بىلەن كىم بولىدۇ؟ مانا ئاللا تائالا بولىدۇ. يا ئاللا دېگەن لەپزى ئۆزىگە بولىدۇ ياكى ئۇنى مۇراد قىلغان زېمىرغا نېمە بولىدىغان گەپ؟ مانا ئىزاپەتچى بولىدىغان گەپ. بۇ پەقەت ئاللاغىچۇ دېيىلگەن گەپ. بۇ ئاللا دېگەن گەپ، بۇ نېمە دېگەن گەپ؟ ئاللا تائالانىڭكى ئۆزىنى مەن ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە، مەن ھەر قانداق ۋاقىتتا بۇ زاتنىڭكى پۈتۈن ئەيىب نۇقسان، ئاجىزلىق، كەمچىللىك دېگەن سۈپەتلەر بار. بۇ سۈپەتنىڭ ئۆزىدىن بۇ ئاللا نېمە؟ مۇنەززەھ، پاكىز، ھەرگىز ئۇنداقچۇ ئەمەس دېگەن نېمە بولدى بۇ؟ گەپ بولدى. گەپ بولغاندىن كېيىن مانا ئاللا تائالانىڭكى تەۋھىدنىڭكى ئاساسى شۇ قالغان گەپ. بۇنىڭ ئىچىدە شۇ گەپچۇ بار ھەممىسى. ھەم ئۇ زاتنىڭ ئۆزىنى مانا پاكىزلىدىم، ئۇ يوق دېگەندىن كېيىن ئۇنىڭ ئاپتوماتىك ھالەتتە نېمىسى بولىدۇ؟ ئۇنىڭ قارشىسى، ئۇنىڭ قارشىسى بولغان ئەڭ نېمە، مانا ئەڭ كاتتا، ئۇلۇغ، مانا ماختاشتىن ئىبارەت بولغان نەرسە كېرەكنىڭ ئۆزى ھەممىسى ئۇ زاتتىچۇ بار دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. گەپ بولغاندىن كېيىن دېمەك، بۇ گەپنىڭ ئۆزى مانا ئىختىسار، يەنى قىسقا ھالەتنىڭ ئۆزىدە ناھايىتى جىق مەزمۇننىچۇ ئۆز ئىچىگە ئالىدۇ. جىق ئۆز ئىچىگە ئالغاندىن كېيىن بۇ، مانا جىق ئۆز ئىچىگە ئالغاندىن كېيىن بۇنى بىلىپ تۇرۇپ ئاشۇنداق دېگەن بولسا، بۇنى دېگەن ئادەمنىڭ ئۆزى گويا مانا قۇرئانى كەرىمدىكى ئاشۇ ئاللانىڭ سۈپەتلىرى، مەۋجۇت سۈپەتلەر، يەنى ئىجابىي سۈپەت ھەم مەنپىي سۈپەتلەرنى ھەممىنى ئۆز ئىچىگە ئېلىپلا بۇ ئادەمچۇ دېگەن بولدى. دېگەن خۇلاسە دېگەندىن كېيىن بۇ گەپنىڭ ئۆزى ئەڭ كاتتىچۇ بولغان بولدى. بۇ ئادەتتە گەپچۇ ئەمەس شۇ، سۇبھاناللا. شۇ سۇبھاناللانىڭ ئۆزى ئۇنىڭكى ئامىلى بولغان ئۇ ھېلىقى، ئامىلى بولغان نەرسە مەھزۇپ بولغان مەپئۇل مۇتلەق قىلىپ، شۇڭا داۋاملىق نېمە ئوقۇلىدۇ ئۇ يەردە؟ زەبەرچۇ ئوقۇلىدۇ. سۇبھاناللا دەپ. ئىككىنچىسى، ئەلھەمدۇلىللا. ئەلھەمدۇلىللا دېگەن گەپ، مانا پۈتۈن ماختاشنىڭكى ئۆزىنى ئاللاغا نېمە قىلىمەن؟ خاس قىلىمەن. پۈتۈن دۇنيادىكى مەۋجۇداتلارنىڭكى ئاشۇ داڭلاۋاتقان، پۈتۈن نەرسىگە نېمە بار، ئاغزى چىقىۋاتقان شۇلارنىڭكى، ۋاي ئانداق بولۇپ كەپتۇ، ۋاي مانداق بولۇپ كەپتۇ دەپ، مەيلى ئىنسان بولسۇن، مەيلى نېمە بولسۇن، ھەر قانداق نەرسە كېرەكنىڭ ئۆزىنى ماختىدۇق. ماختىدۇق دېگەن گەپ نېمە؟ مانا ئۇ ماختاشنىڭ ئۆزى ئانداقكەن، مۇنداقكەن دېدۇق. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭكى ھەممىسى ماھىيەتتە ئاللا ئۈچۈندۇر. ئاللا ئۈچۈن دېگەن گەپ، بىر ئادەمنىڭ ئۆزى ئۇ نەرسە كېرەكنى ماختى دېگەن گەپ، ئۇ نەرسە راست شۇنداق ئىكەنلىكىگە ئىشەندى دېگەن گەپ. ئىشەندى دېگەندىن كېيىن ئۇ ئادەمنىڭ ئۆزى شۇ ماختىلىدىغان ئەڭ كاتتا سۈپەت، ئەڭ ئالىي سۈپەتتە مۇتتەسىپكەن دېگەنچۇ گەپ بولىدۇ. گەپ بولغاندىن كېيىن بۇ يەردىكى ئىجابىي سۈپەتنى ئۆزى نېمە قىلدى؟ بۇ گەپنى ئۆزى ئۆز ئىچىگە ئالدى. ئۆز ئىچىگە ئالغان بولغاندىن كېيىن، ئەمدى بۇ زات مۇشۇنداق بولغاندىن كېيىن ئۇنىڭ ئەكسى بولغان، ئۇنىڭ ئەكسى بولغان بارلىق ئەيىب، نۇقسان، كەمچىللىك سۈپەتنى نېمە بولدى؟ ئۇچۇ ئۇنداق ئەمەس دېگەن گەپ بولىدۇ. مانا ئاللا تائالانىڭكى ئىجابىي ۋە مەنپىي سۈپەتتىن ئىبارەت بولغان ئىككىسى ئومۇمىي نېمىسى بۇ ئەلھەمدۇلىللانىڭ ئىچى مۇجەسسەملەشكەن بولىدۇ. بۇنىڭ ئىچىگە جۇغلانغان بولىدۇ. شۇ بۇ گەپنىڭ ئۆزى بىر ئادەم ئەلھەمدۇلىللا دېگەن بولسا، قۇرئانى كەرىمدىكى ئاللا تائالانىڭ ئۆزى ماختىغان بارلىق نېمىلەر بار، سۈپەتلەر بار، 99 بار، ئۇنىڭدىن جىق. ۋە شۇ سۈپەتنىڭ ھەممىنى دېگەن بولىدۇ. شۇنىڭدەك ئۇ مەنپىي قىلغان، ئاللا مەن سۇبھاناللا ئۆزى ئۈچۈن نېمە قىلغان؟ پاكىزلىگەن. ئۇنىچۇ ئەيىب نۇقسان مۇشۇنداق پاكىزلاپ قالغان سۈپەتلەر بار، مەنپىي سۈپەتلەر. ھەممىدىن نېمە قىلغان بولىدۇ؟ ئۇ چاغدا يوق قىلغان بولىدۇ. يوق قىلغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن شۇ قۇرئاننىڭكى ئۆزىدىكى دەۋاتقان ئاشۇ سۈپىتىنىڭكى ئۆزى ئومۇميۈزلۈك بۇ گەپنى ئۆزى ئۈچۈن مۇجەسسەملەنگەن بولىدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن نېمە بولىدۇ؟ شۇ گەپنى دېگەن بولىدۇ. مانا دېگەن بولغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن ناھايىتى كاتتىچۇ گەپ بولىدىغان گەپ. ئەمدى ئۈچىنچىسى، لا ئىلاھە ئىللاللا. لا ئىلاھە ئىللاللا دېگەن ئاللادىن باشقا ھېچقانداق بىر ئىلاھ يوق. مانا بۇ دېمىسەكمۇ، چۈنكى ئىسلام دىنىمىزدىكى ئەڭ ئۇلۇغ گەپنىڭ ئۆزى بۇ نېمە ئۇ؟ لا ئىلاھە ئىللاللا. بۇنىڭغا ئالدىغا ئۆتىدىغان بىر گەپمۇچۇ يوق. چۈنكى بۇ گەپنىڭ ئۆزى نېمە؟ رەئسى تەۋھىد. رەئسى نېمە؟ ئىمان دەيدۇ. ئىماننىڭكى نېمىسى؟ تەۋھىدنىڭكى رەئىس، بېشى. بۇ قانداق بىر ئادەمگە ئوخشاتساق، ئىسلام دىنىمىزنى، بۇ باش نېمە؟ لا ئىلاھە ئىللاللا. يەنى باشنىڭ ئۆزى قانداق بولغان بولسا، بۇ بەدەن شۇنداق بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن باشنىڭ ئۆزى بىر يەرگە كىرسە، بەدەنمۇ كىرىدۇ، بولمىسا كىرمەيدۇ. ئۇنداق بولغاندىكىن ئىسلام دىنىمىزغا لا ئىلاھە ئىللاللا دېگەن بىر ئادەمنىڭكى مانا ئىسلام دىنىغا كىرىشىپ مۇسۇلمان بولۇشى ھەم ئۇنى دېمەس ئارقىلىق بۇ ئادەمنىڭ كاپىر بولۇشىغا نېمە قىلغان ئۇ؟ بەكىتىدىغان گەپ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئېتىبارەن ئۇنىڭ ئىچىدە دېگەندىكىن، ئۇ گەپنىڭ ئىچىدە پۈتۈن سۈپەت، ئەيىب، نۇقساننى يوق قىلىش دېگەن ھەممىسى بۇنىڭ ئىچىدىن بولىدۇ. سۈپەتنىڭكى مەنپىي قىلغان ھەم ئىجاب قىلغان سۈپەت ھەممىسى بۇنىڭ ئۆز ئىچىگە ئالغان بولىدۇ. بۇ ئېتىبار بىلەن بۇ نېمە ئۇ؟ ناھايىتى كاتتا. يەنە بىرسى ۋاللاھۇ ئەكبەر. مانا ئاللا تائالا نېمىدۇر؟ ھەر نەرسىنىڭ ئۆزىدىن كاتتىدۇر دېگەندىكىن، كاتتىدۇر دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ ئاللا كاتتىدۇر دېگەن گەپ بۇنىڭ ئىچىدىن ئاللانىڭكى بار بىر ئىكەنلىكى، ناھايىتى كاتتا زات ئىكەنلىكى، ئۇلۇغ زات ئىكەنلىكى، ئالىم ھەم ئاڭلاپ تۇرغان، كۆرۈپ تۇرغان دېگەن بۇنداق بىر سۈپەت بولىدۇ. شۇ سۈپەتكە ئاساسەن ئۇ ئادەم نېمە دەيدۇ ئاندىن كېيىن؟ بۇ بار دېگەن گەپ، بار دېگەن گەپ، ۋاي، ئاللاھۇ ئەكبەر، ئاللا بەك بۈيۈككەن ئەمەسمۇ؟ دەيدىغان گەپ. مانا ئاڭلىشى، بىلىشى، كۆرۈشى، كۈچى يېتىشى، قىلىشى، ھەممىسى كاتتا ئىكەن ئەمەس، بەك ئۇلۇغ ئەجىر قىلالمىغان ئىشنى قىلىدىغان زاتكەن ئەمەس، باشقا ئادەم قىلالمايدىكەن. چۈنكى ئۇ زاتنىڭ نېمە قىلغان ئىشى نېمە؟ چەكسىز. چەكسىز. نېمە ئۇ چەكسىز؟ ما ئىنسانلارنىڭ قىلغان نېمىسى نېمە؟ چەكلىك. ئىنسانلارنى بىلىدۇ، ئاڭلايدۇ، كۆرەيدۇ دەپ ئاشتاق قىلساقمۇ، بۇ نېمە ئۇ؟ چەكسىز نېمە؟ چەكلىك ھەم شەرتلىك. ئاللا تائالا نېمە قىلمايسىز؟ ئۇ ئىلمى چەكسىز. ئۇ ئاللا تائالا بىلىدۇ، كۆرىدۇ دېگەن گەپ نېمە؟ ئۇنىڭكى شەرتسىز. بىزنىڭكى بىلىشىمىز، كۆرۈشىمىز، ئاڭلىمىش، سۈپەتلەرنىڭ ھەممىسى شەرتلىك. شۇ شەرتكە چۈشسە ئاندىن كېيىن ئۇنى كۆرەلەيمىز، بىلەلەيمىز، ئاڭلاپ ئۇقالايمىز. بولمىسا شۇ، ئۇنى ئۇقالمايمىز. ئاللانىڭ ئۇنداقچۇ ئەمەس. ئۇنداق بولغاندا بۇ ئېتىبار بىلەن بۇنى بىلدۈرۈش ئۈچۈن قاراپ نېمە دەيدىغان ئادەم؟ كاتتا ئاللا ئىكەن ئەمەسمۇ؟ دەيدىغان گەپ. مانا بۇ ئېتىبار بىلەن شۇ ئاللاھۇ ئەكبەرنىڭكى بۇ يەردە گەپنىڭ ئەڭ كاتتىسى بولۇش سەۋەبچۇ شۇ. ئەمدى بۇ يەردە ۋاللاھۇ ئەكبەر دېدى ئەسلى. مانا ئاللاھۇ ئەكبەر دېگەن گەپ بۇ نېمە ئەمەس بۇ؟ بۇ يەردىكى ئىسىم تەپزىلنىڭكى مەنىسى شۇ ئېيتمايمىز. بۇ چاغدا نېمە دېگەن گەپ بولىدۇ شۇ چاغدا؟ ئاللا بۈيۈكراقتۇر دېگەندىكىن، بۇنىڭدىن باشقا بۈيۈكراق دېگەندىكىن نېمە دېگەن گەپ؟ ئىسىم تەپزىل. ئىسىم تەپزىلنىڭكى ئۆزى بىر نەرسە، يەنە بىر نەرسىلەر بىر سۈپەتتە ئورتاق. ئەمما ماۋۇ، يەنە بىر ئادەمنىڭكى قارىغان ۋاقتىدا ئۇ سۈپەتتە ماۋۇ سەل جىقراق دېگەن گەپ بولىدۇ. دېگەندىكىن نېمە دېگەن گەپ ئەمدى بولسا؟ يەنە ئاللاغا ئوخشايدىغان بۈيۈكتىن يەنە بىرسى باركەن، ئەمما ئۇنىڭ قارىغان ۋاقتىمىزدا ما بەك بۈيۈككەن دېگەن گەپ چىقىدۇ. بۇ توغرىچۇ ئەمەس. ئۇنىڭ ئۈچۈن نېمە دەيمىز بۇنى؟ ئاللاھۇ ئەكبەر دېگەن ئەكبەرنىڭ مەنىسى كەبىرۇن. يەنى ئاللا بۈيۈكتۇر دەپ نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا مەنىچۇ ئېيتىمىز. ۋە دېدى سۇپيان، يازدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھېراقلىگە بىر مەكتۇپچۇ يازدى. مانا ئەبۇ سۇپيان. مانا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا قىلغان رىۋايەتنىڭ ئۆزىدە، مانا ئەبۇ سۇپيان پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا، مانا ئەبۇ سۇپيان تىجارەت قىلىمەن دەپ مەككىدىن بىر قانچە ئادەم بىلەن شام دىيارىغا مۇقەددىمىگە، ئاشۇ شامغىچۇ بارغان. يەنى سۈرىيە دەيلى مۇشۇ تەرەپتە. ھازىرقى. ئاشۇ يەرگە بارغان ۋاقتىدا، شۇ ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى تارىخىي ھىجرەتنىڭ 8-يىلى توغرا كېلىپتىكەن. شۇ چاغدا ئىككى تەرەپنىڭ ئوتتۇرىسىدا نېمە بار؟ كېلىشىم بار. كېلىشىم بولغاندىن كېيىن شۇ ۋاقىتتا بېرىپ بەرگەندىن كېيىن، بارغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھە، ئەمدى مەككىنىڭكى ئۆزى ما يەردە ئىمزا قىلىپ، ما جوزىنىڭ ئۈستىگە ئولتۇرغانلىق، رەسمىي بۇلارنى ئېتىراپ قىلغانلىق. بۇ غەلىبە قىلغانلىق. غەلىبە قىلغاندىن كېيىن، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئىشنىڭ ئۆزى رەسمىي غەلىبە قىلدىم دەپ، ئاندىن كېيىن تەرەپ تەرەپكە، مانا ئەتراپتىكى پادىشاھلارنىڭ ئۆزىگە، مەيلى چوڭ بولسۇن، كىچىك بولسۇن، ھەممىسىگە نېمە قىلغان پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇلارغا مانا مەكتۇپچۇ يوللىغان. بۇ مەكتۇپنىڭ ئاساسى نېمە؟ مۇسۇلمان بول. ئىسلام ھاكىمىيىتىگە ھازىر مانا بويسۇن دېگەن مەكتۇپ. شۇ قاتاردا ھېراقلىگە شۇنداقچۇ ئەۋەتكەن. ھېراقلىگە شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا ھازىرقى ئەڭ چوڭ دۇنيانى باشقۇرۇۋاتقان كۈچ بار. شۇ كۈچكە ئوخشاش شۇ چاغنىڭ ئۆزىدىكى ئاشۇ دۇنيانى، ئۇ يەر، بۇ يەردە ئۇ پادىشاھلىق، بۇ پادىشاھلىق دۆلەت بولسىمۇ، لېكىن ئەڭ چوڭ كۈچ شۇ. مانا ھازىرقىدەك. قالغانلىرى ئۇنىڭغا ئەگىشىدۇ. قالغانلىرى ئۇنىڭكى نېمىسى ئۇ؟ ئۇنىڭكى قولىنىڭكى تەھتىدىكى بولغان نېمە ئۇ؟ تارماق بىر دۆلەت، كىچىك بىر رايون، نېمە، بىر ۋالىيسى ئوخشايدىغان. ئۇنداق بولغاندىكىن شۇ ۋاقىتىمىزدىكى ئەڭ چوڭ كۈچ دەۋاتقان، دۇنيانى ئىدارە قىلىۋاتقان ئىمپېراتور كۈچىنىڭكى ئۆزى ھېراقل. بىزەن سۇلالىسى. شۇ ۋاقىتتا پەيغەمبەر شۇنىڭغا مەكتۇپ يوللىغان. مەكتۇپ يوللاپ نېمە دەپتىكەن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ مەكتۇپنىڭ ئىچىدە؟ تەئالاۋ ئىلا كەلىمەتىن ساۋائىن بەينەنا ۋە بەينەكۇم دەپتىكەن. شۇنداق دەپ بار. مانا مانى ئەۋەتتۇق ھېراقلىگە دەپ، ئەزىمۇر رۇم دەپ. كېلىڭلىسىلەر، مانا بىزنى بىلەن سىلىنىڭ ئوتتۇراڭلاردا ئورتاق بولغان، ئوخشايدىغان بىر سۆز بار. ئۇ نېمە؟ لا ئىلاھە ئىللاللا. سىلى مۇشۇنداق دەيسەن، بىزمۇ دەيمىز. ئۇنداق بولغاندا مۇشۇ گەپكە رەسمىي ھەقىقەتەن مانا بويسۇنۇپ، بىلىپ، مۇشۇنى ئېتىقاد قىلىپ شۇ كېلىڭلار، مۇشۇنداق دەڭلار دېگەن نېمە ئايەت. ئۇنداق بولغاندىكىن شۇ سۆزنىڭ ئۆزىنى ئاللا تائالا قۇرئانى كەرىمدە نېمە دېدى؟ كەلىمەتىن دېدى. كەلىمەتىن نېمىدە مۇشتاق؟ لا ئەتەكەللەمۇ دېگەن گەپتە نېمە؟ مۇشتاق. ئۇنداق بولغاندىكىن لا ئىلاھە ئىللاللا دېگەن گەپنىڭ ئۆزى نېمىگە؟ كالامغا شۇ كىرىدىكەن. دەيدۇ ئىمام بۇخارىي. ۋە دېدى مۇجاھىد، كەلىمەتۇت تەقۋا دېگەن قۇرئانى كەرىمدىكى لا ئىلاھە ئىللاللا دېگەن گەپ بولىدۇ. كەلىمەتۇت تەقۋا دېگەن گەپنى مەن تەقۋا كەلىمىسىگە كېلىڭلار دېگەن مەزمۇندىكى ئايەت بار. شۇ ئايەتنىڭ ئۆزىدە مەن كەلىمە دېگەن لا ئىلاھە ئىللاللا. لا ئىلاھە ئىللاللانىڭ ئۆزى مانا نېمە دېدى؟ ئاللا تائالا كەلىمە دېدى. نېمە كەلىمە دېدى؟ كالام، ما ھەم كالامنى كەلىمە دەيدىغان، كەلىمىنى كالام دەيدىغان مۇشۇنداق نېمە بار، ئۆرپ-ئادەت شۇ. ئەمما كالام بىلەن كەلىمىنىڭ ئۆزى ئەسلى مەنىنىڭ ئۆزىدە بۇ نېمە قىلدى دېگەن گەپ؟ ھەر ئىككىلىسى جاراھەت قىلدى دېگەن گەپ. يېغىر قىلدى. بىر بەدەن ئۆزى يېغىر مۇنداق بىر نەرسىگە يارا بولغان بولسا، ئۇنى كالام دەيدۇ، كەلىمە. جاراھەت، كەلما دەيدىغان جاراھەت كىشىلەر. ئەسلى بۇنى كېيىنكى مەنىنىڭ ئۆزىدە ئاغزى چىققان گەپنىڭ ئۆزىنى ئۆرپ-ئادەتتە، يەنى، ھېلىقى، بۇ كالام دەيدىغان بولۇپ قالدى. بۇ كالامچۇ دەيدىغان بولۇپ قالدى. ئۇنىڭكى ئەسلى كالامدا، مانا نەھۋىي ئۆلىمالىرىمىزنىڭ ئىستىلاھى نېمە دەيدۇ ئۇنى؟ كالام باشقا، كەلىمە باشقا. نېمە؟ كەلىمە دېگەن بىر ئېغىز سۆز دېگەن گەپ. كالام دېگەن بىر مەزمۇننى بىلدۈرىدىغان نېمە ئۇ؟ بىر قانچە سۆزنى تەركىب تاپقان، ئەڭ ئاز ئىككى سۆزنى تەركىب تاپقان بىر مەنىنى بىلدۈرەلەيدىغان بىر ئىپادىنىچۇ، بىر مەزمۇننى ئىپادىلەيدىغان بىر گەپ دېگەن گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئەسلى لۇغەت مەنىسى شۇ، نېمە، ئىستىلاھ مەنىسى شۇ. بۇنى ئاندىكى بىر-بىرسى ئورنىغا مۇشۇنداق ئىشلىتىدىغان ئىشچۇ بار. بۇ يەردىمۇ شۇ مەنىنى ئىشلەتكەنچۇ گەپ. دېدى زۆھرى، خەۋەر بەردى ماڭا سەئىد ئىبن مۇسەييەب ئۆزىنىڭ ئاتىسىدىن، دېدى ئۇ ئاتىسى. ئۇ ۋاقىتتاكى مانا ھازىر بولۇۋىدى سەئىد ئىبن مۇسەييەب. ئۇ ۋاقىتتاكى ھازىر بولۇۋىدى ئەبۇ تالىپقا ۋاپات. ۋاپات ھازىر بولۇۋىدى، يەنى ئۆلۈش. سەكرات چۈشۈپ قېلىپ، ئاشتاق بىر ئوڭىنى ئوقۇپ، ئوقۇماي، ئاشتاق قىلىۋىدى. كەلدى، ئۇ ئەبۇ تالىپنىڭ قېشىغا پەيغەمبەر ئەلەيھىسسالام كەلدى، تاغىسى. مانا بۇ تاغىسى ھەممىمىزگە مەلۇم. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭ ئاتىسىدىن كېيىن قالغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن تاغىسى بولغان ئەبۇ تالىپنى ئۆزىنىڭكى بالىلىرىغا ئوخشاش ئاشتاق نېمە قىلغان، تەربىيەلەپچۇ چوڭ قىلغان. شۇ ئەبۇ تالىپنىڭكى ياردىمى بىلەن، شۇ بېقىشى بىلەن چوڭ بولغان بىر زات. ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر، پەيغەمبەر بولغاندىن كېيىنمۇ ئالاھىدە ئىگە چىققان، ئاجايىپ ياردەم قىلغان زات. شۇ ئەبۇ تالىپنىڭ بولۇشى بىلەن ئۇ مەككە مۇشرىكلىرى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئۇنچىۋالا، ئۇنداق ئازاب ئوقۇبەت، ئۇنداق بىر خارلاش دېگەن ئىشنى شۇ قىلالمايتتى. بەك ھۆرمىتى بارتتى. بۇ زاتى ئۆلۈپ كەتتى، ئاندىن كېيىن ھىجرەت قىلىشنىڭكى ئالدىدىكى 3 يىل. مانا، 3 يىل جەريانىدا. شۇ ۋاقىت ئۆزىدە، 3 يىل قالغان ۋاقىت ئۆزىدە يا 4 يىل ئەبۇ تالىپ ئۆلۈپ كېتىدۇ. ئۆلۈپ كەتكەندىن كېيىن ئاندىن باشقىلاردىن باش كۆتۈرۈپ بۇ كاپىرلار پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاجايىپ نېمە قىلىدۇ، شۇندا مانا ئازاب ئوقۇبەت خارلاپ، زۇلۇم قىلىپ ئاشتاق قىلىدۇ. مانا شۇ ۋاقىت ئۆزىدە شۇ ئەبۇ تالىپ شۇ ھايات ۋاقتىدا بەك ياردەم قىلغان. قىلغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەمدى بۇ ئۆلەي دېگەن ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، مانا ئۇ ئەبۇ تالىپقا ئۆلەي دېگەن ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام كېپتۇ. كېپ پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە، پەيغەمبەر ئەلەيھىسسالام دەپتۇ. قۇل لا ئىلاھە ئىللاللا دە. يەنى دېگىن، لا ئىلاھە ئىللاللا دە. ما ئاغزى چىققان گەپ بەك مۇھىم. مۇشۇنداقچۇ نېمە دە دېگەن گەپ، گەپ ئۇ كاپىر ئۇ. ئۇ كاپىر دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن مۇشۇ گەپنى دە دېسەڭ، ئۇ نېمىدۇر ئۇ؟ بىر كەلىمەتۇن. مۇبتىدائى مەھزۇپنىڭ نېمىسى ئۇ؟ خەبىرى. كەلىمىنى دە ۋە، يەنى ھىيە كەلىمەتۇن. ئۇ بىر لا ئىلاھە ئىللا دېسەڭ، شۇ دېگەن گەپنىڭ ئۆزى بىر سۆزدۇركى، مەن ھۆججەت كەلتۈرىمەن سېنىڭ مەنپەئەتى ئۈچۈن شۇ گەپ بىلەن ئاللانىڭ دەرگاھىدا ئۆلگەندىن كېيىن، ھە، كۆردۈڭمۇ ئاللا، مانا ئەبۇ تالىپ، مانا راست ئىمان ئېيتمىغان بولسىمۇ، لېكىن ئۆلەر ۋاقتى ئۆزىدە مانا ئاغزىدىن چىقاردى ما گەپنى، مەن بۇنىڭغا مەن شاھىت دەپ مۇشۇنداق نېمە قىلىمەن، ھۆججەت كەلتۈرىمەن دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداقچۇ دېگەن. نېمە قىلدى؟ دېگەن. دېگەندىن كېيىن ئەبۇ جەھىل ۋە ئەنە باشقىلار. دېگەندىن كېيىن، ھەي، ئەبۇ تالىپ، سېنىڭكى ئاتاڭنىڭكى بوۋىلىرىڭ دىننى تاشلاپ مۇشۇنداق كېتەمسەن، قانداق قىلىڭ دەۋېرىپ، ئۇ ئاندىن كېيىن مەن ئاتا-ئانامنىڭكى، بوۋامنىڭكى دىنلىرىدا دەپ شۇڭا ئۆلۈپ كەتكەن. يەنى دېمەك، لا ئىلاھە ئىللاللانى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دەپتۇ ئۇنى؟ كەلىمەتۇن شۇ دەپتۇ. كەلىمەتۇن دېگەن بولغاندىكىن، مانا بۇ ئېتىبار بىلەن نېمە بولىدىكەن؟ ئۇ ئادەمنىڭكى قەسىمى بۇزۇلۇپ كەتكەن دەيدۇ. يەنى كاپپارەت بېرىش كېرەككەن. ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، كەلىمەتانى خەفىفەتانى ئەلەل لىسان، سەقىلەتانى فىل مىزان، ھەبىبەتانى ئىلەر راھمان. سۇبھاناللاھ ۋە بىھەمدى، سۇبھانەللەھىل ئازىم دەپتۇ. مانا ئىككى دانە بىر سۆز بار. كى ئۇ ئىككى دانە سۆز تىلغا نېمە ئۇ؟ بەك يېقىن. نېمە؟ تىلغا بەك يەڭگىل. ئادەمنىڭ تىلىغا شۇنى دەپ بولۇش ئاپتوماتىكلا شۇنداق ئاسان كېلىدۇ دەيدۇ. ئۇ ئىككى كەلىمىنىڭ ئۆزى مىزاندا نېمە؟ ناھايىتى ئېغىر. يەنى مىزاندا دېگەن گەپنىڭ ئۆزى، ئەزى جىڭ تورازا دېگەن گەپ. بۇ جىڭ تورازا دېگەن گەپ، ئۇ دۇنيانىڭ ئۆزىدە جىڭ تورازىچۇ بار. مىزانچۇ بار. شۇ مىزان نېمىشقا ئۇنداق قىلىدۇ؟ چۈنكى ئاللا تائالا ئىنسانلارنىڭ ئۆزى مەھشەرگاھنىڭ ئۆزىدە توپلاپ، ئاشۇنداق قىلغان ۋاقتىدا بۇلارنىڭكى ئەمەللىرىنىڭ ئۆزى، ھازىر بىز ئەمەل قىلساق، بۇ چاغنىڭ ئۆزىدە جىسمانىي ئۇنداق بىلەن كۆرۈنمىسىمۇ، ئۇ دۇنياغا بارغان ۋاقتىدا ئۇ مۇشۇ قىلغان ئىشلىرىمىزنىڭ ھەممىسى جىسمانىي جىسىم، بىر ماددا، بىز ئۇققۇدەك، مۇنداق بىر جانلىق ھالەتكە كېلىدىغان گەپ. كەلگەندىن كېيىن ئاللا تائالا بۇنى رەسمىي ئۇلارغا كۆرسىتىپ، ئىككى دانە تارازا، ئىككى دانە نېمىسى بار. شۇنى ئاپىرىپ، ياخشىسى مانىڭغا، يامان ماياغا قويغان گەپ. مانا مۇشۇنى دەيمىز، ئۇنى مىزان دەيمىز. بۇ مىزاننىڭ ئۆزى، مانا بۇ ئەرەبچە تىلنىڭ ئۆزىدە ما ئىشلىتىۋاتقان ئىككى تەرىپى نېمە قىلغان جىڭنىڭ ئۆزىنى مىزان دەيدۇ. مىزان دېگەندىكى بىزنى ئاللا، بىزگە ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئارقىلىق شۇ كۈننىڭ ئۆزىدە مىزان بار دېدى. مىزاننىڭكى مۇشۇنداق شەكىلدىمۇ يا قانداق؟ بىز بۇنى نېمە قىلمايمىز، ئۇنى بىلمەيمىز. ئەمما مىزاننىڭكى ما ئۆرپ-ئادەتتە بۇ مۇشۇنداق بىر نەرسە ئىكەنلىكىنى ئۇقىمىز. ئۇنداق ۋاقىتتا ئۇ رەڭگى شۇنداقمۇ، قانداق؟ ئۇ بىزگە نامەلۇم. مىزان دېدى، ئۇ راست. شۇنداق يەنە ئادالەت نېمە قىلغان گەپ، ئادىل بولسۇن دەپ مۇشۇنداق قىلغان گەپ ئۇ. ئۇنداق بولغاندىكىن مىزانغا بەك ئېغىر دېگەن گەپ دېگەن گەپ. لا ئىلاھە ئىللاللا دەپ قويغان گەپنىڭ ئۆزى، مانا تۆۋەنكى. ئاشۇ سۇبھاناللا، سۇبھانال ئەزىم دېگەن گەپنىڭ ئۆزى شۇنداق دېگەن بولسا، بۇ بەك ئېغىر بولۇپ، قالغان ئەمەللەرنى بېسىپ كېتىدۇ، ئۇ ساۋاب بەك كاتتا بولىدۇ دېگەن گەپ بولىدۇ. بۇ گەپ. مانا ئۇ گەپنىڭ ئۆزى راھمان تائالاغا بەك سۆيۈملۈك دەيدۇ. مانا ئاللا تائالا بۇ ئىككى گەپنى دېسە، ئاللا ئۇ بەندىنىڭ ئۆزىنى بەك ياخشى كۆرۈپ كېتىدۇ. ئۇ گەپنىڭ ئۆزىنى ھەممە بەندە نېمە قىلىدۇ؟ ياخشى كۆرىدۇ. ئۇ گەپ قادۇر، سۇبھاناللاھى ۋە بىھەمدىھى، سۇبھاناللاھىل ئەزىمدۇر. دەپ شۇنداق نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېدى. ئاندىن كېيىن سۇبھاناللا ۋە بىھەمدىھى، سۇبھاناللاھىل ئەزىم دېگەن گەپنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ گەپنىڭ ئۆزى كەلىمەتان، يەنى سۆز دەپتۇ. سۆز دېگەن بولسا، ئەگەر ئۇ ئادەم ئۆزى گەپ قىلمايمەن دەپ قەسەم قىلغان بولسا، ئۇ چاغدا نېمە بولىدۇ؟ ئۇ قەسىمى بۇزۇلۇپ كېتىدۇ دەيدۇ ئىمام بۇخارىي. ئەمدى بۇ گەپنىڭكى مىزاندا بەك ئېغىر كېلىشى، راھمان تائالانىڭكى بەك سۆيۈملۈك بولۇشى، ھازىرقى مانا باشتىكى دېسىم گېپىمىز دېگەندەك، مانا ئاشۇنىڭ مەزمۇنى شۇ ئۆچ ئالىدۇ. شۇ. يەنە ئابدۇللا ئىبن مەسئۇد رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئابدۇللا، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر سۆزنىچۇ دېدى. ۋە مەن يەنە بىر سۆزنى دەيمەن دېدى. ئۇ قاۋۇ. پەيغەمبەر شۇنداق دېدى. بىر ئادەمكى ئۆلگەن بولسا، ئۇ ئادەم ھالىتىكى ئاللانىڭ بىر ئوخشاشنىچۇ قىلىدۇ. يەنى نىت. يەنى ئاللاغا ئوخشايدىغان يەنە بىر بۇتۇم بار. ياكى لات، ئۇززا، ياكى ئۇ بۇت، بۇ بۇت دەپ، مانا ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدىمۇ بۇتپەرەسلەرنىڭ ئۆزى ئەنە شۇ ئۆزى ياشاۋاتقان دۆلەت ياكى رايونلارنىڭ ئۆزىدە ئەڭ كاتتا بۇت بولىدۇ. ئۇنىڭ ھەممىسى نېمە؟ پارچە بۇتلىرىچۇ بار. ئۆيلىرىدە بىر يەر قىلىۋالىدىغان. مانا مۇشۇ ئۇنى نېمە دەيدۇ ئاندىن كېيىن؟ شۇ ياراتقان زاتقا ئوخشايدىغان، بىزمۇچۇ ئۆلگەندىكى تىرىلدۈردى دەپ ئۇنداق قىلمىسىمۇ، قالغان ئىشنى شاپائەت قىلىدۇ، بىر نەرسە دەپ، مۇشۇنىڭغا ئوخشاش ئېتىقاد قىلىدۇ. ئېتىقاد قىلغاندىن كېيىن ئاشتاق ھالەتتە، مۇشرىك ھالەتتە ئاشتاق ئۆلگەن بولسا، كىرىدۇ، ئۇ ئادەم دوزاخقىچۇ كىرىدۇ، دېدى. پەيغەمبەر مۇشۇ گەپنى قىلدى. مەن يەنە بىر گەپنى قىلىمەنكىن، مەن دەيمەن، يەنە بىر گەپنى دەيمەن، ئۇنداق بولغاندا پەيغەمبەر مۇشۇ گەپكە ئاساسەن، بىر ئادەمكى ئۆلسە، ئۇ ئادەم ھالىتىكى قىلمايدۇ، ئاللا تائالاغا ھېچقانداق بىر شېرىكنىچۇ قىلمايدۇ. ئاللا تائالانىڭ نى زاتىغا، نى سۈپەتلىرىگە، نى قىلىقلىرىغا ھېچقانداق بىر نەرسىگە نېمە قىلمايدۇ، ھەمتەڭچۇ قىلمايدۇ. يەنى شىركچۇ كەلتۈرمەيدۇ. كەلتۈرمەي ئاشتاق ئۆلگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنى نېمە دەيمەن؟ جەننەتكە كىرگۈزۈلىدۇ. جەننەتكە ئاللا تائالا كىرىدۇ دەپ مۇشتاقچۇ دەيمەن دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئا گەپنى كەلىمەتۇن دېدى. شۇنىڭدەك مانا ساھابە بولغان كاتتا زات، كىم زات، كاتتا زاتنىڭ ئۆزى ئابدۇللا مەسئۇد. بۇنى نېمە دېدى ئۇنى؟ ئۇنىمۇچۇ كالام دېدى. ئانداق بولغاندىكىن بىر ئادەمنىڭ ئۆزى مەن گەپ قىلمايمەن دەپ ئاشۇنداق قەسەم قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە بولىدىكەن؟ ئۇ قەسىمىچۇ بۇزۇلۇپ كېتىدىكەن. بۇزۇلغاندىن كېيىن بۇ ئادەمنىڭ ئۆزى كاپپارەتچۇ بېرىشچۇ كېرەككەن. دەيدۇ ئىمام بۇخارىي. مانا بىز ھازىر دېگىنىمىزدەك، بىزنىڭكى ھەنىپىي مەزھەپنىڭ ئۆزى كالام دېمەي، ئۇيغۇر ئۆرپ-ئادىتى بۇ كالام دېمەيدۇ، سۆز دېمەيدۇ. ئۇ زىكىر تەسبىھ دەپ ئايرىم چۈشىنىدىغان ئىش بار. ئەمما بۇ گەپنىڭ ئۆزى ئەرەبلەرنىڭ ئىچىدە دېيىلىپ قالغان گەپ. بابۇن. بۇ بىر بابتۇر. بىر ئادەمكى قەسەم قىپتۇ ئادەم، شۇكى كىرمەيمەن، مېنىڭ ئەھلىمنىڭ قېشىغا بىر ئاي كىرمەيمەن، يەنى بىر ئاي ئۆيگە كىرمەيمەن دەپتۇ. ئۆينى پۇت خوتۇنغا تاشلاپ بەردىم، مەن كەلمەيمەن دەپتۇ. بۇ ئۆرپ-ئادەتتە شۇ بار ئىكەن، ئەسلىدە بۇ ئۆينى ئاياللارغا تاپشۇرۇپ بېرىدىغان شۇ ئەرەبلەرنىڭ ئادىتى. بىزنىڭكىدە شۇ ئۆينى چىقىرىۋالىدىغان ئىش بار، بۇ قالاق، ئاشۇنداق ئىشلار. شۇنىڭ بىلەن مېنىڭكى ئائىلەمنىڭكى بالا-ۋاقامنى ئۆيگە بىر ئاي كىرمەيمەن، ۋاللاھى بىللاھى دەپتۇ. بوپتۇ ئاي، 29 كۈنلۈك ئاي بوپ كەپتۇ. ئۇ چاغدا قانداق بولىدۇ قەسىمى؟ بۇزۇلمايدۇ. نېمىشقا؟ چۈنكى شەھر دېگەن نېمە دېگەن گەپ؟ شەھر دېگەن گەپ، مانا ئۆرپ-ئادەتتە نېمە بولىدۇ؟ بىر ئاي دېگەن گەپنىڭ ئۆزى ئۆرپ-ئادەتتە 29، 30 كۈنچە بولىدۇ. 30 كۈن بولغاندىكىن بىر ئاي دېگەن گەپنىڭ ئۆزى ھەمىشە داۋاملىق 30 كۈن يا 31 كۈنچە بولمايدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن 29 كۈنلۈك ئاي بولۇپ كەپتۇ، ئۇ چاغىمىزدا 30 كۈن بولمىدى. بۇ ئادەمنىڭكى قەسىمى بۇزۇلۇپ كەتتى. ئەگەر ئەمدى بوپتۇ دەپ ئاچچىقى يانغاندىكىن ئۆيگە كىرىپ مۇنداق قىلسا، ئۇ چاغىمىزدا بۇزۇلۇپ كەتتى دېمەيمىز. چۈنكى نېمىشقا؟ ئۆرپ-ئادەتتە ئاي دېگەن گەپنىڭ ئۆزى 29 ۋە 30 كۈنچە بولىدۇ. ئۇندا بۇ ئادەمنىڭ ئۆزى دېگەن ئاينىڭ ئۆزى نېمە بولۇپ كەپتۇ؟ 29 كۈن بوپتۇ. بىر ئايچە گەپ قىلمىغان بولدى، كىرمىگەن بولدى، ئەمەلىيەتتە ۋاپا قىلغان بولدى. ئۇنىڭدىن كېيىن كىرگەن بولسا نېمە بولمايدۇ؟ قەسىمچۇ بۇزمايدۇ. ئەمدى بۇ ئادەم ما گەپنىغۇ ماقۇل. شۇ ئاينىڭكى بېشىدا دېگەن بولسا، مەسىلەن، ما ئاي تۈگەپتۇ، ئەس شۇ ئاي بولدى، شۇ كۈننىڭ ئۆزى دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ 29 كۈنلۈك ئاي بولغان بولسا توغرا بولىدۇ. بۇ نېمە؟ توغرا بولغان گەپ. كىرىپ قالسا، ئۇنچە قەسىمچۇ بۇزۇلمايدۇ، توغرا، 29. ئەمما بۇ گەپنىڭ ئۆزىنى مەن ئاچچىقى كېلىپ يا بىر نەرسە قىلىپ قالغان ۋاقتىدا، ئاينىڭ بېشىدا قىلىمەن دېمەيدۇ، ئەمدى ئۇرۇشۇپ قالغان بۇ ئائىلە ئىشىنىڭ ئۆزىدە. قانداق بولىدۇ يا ئاي كىرىپ يا 4-5 كۈندىن كېيىن ياكى ئاينىڭكى بىر 4-5 كۈن قالغان ۋاقتى ئۆزىدە ياكى ئوتتۇرىسىدا مۇشۇنداق دەپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر ئاي مەن سېنىڭ قېشىڭغا كىرمەيمەن، ۋاللاھى بىللاھى دەپ چاچراپ چىقىپ كېتىپتۇ. ئۆينى تاشلاپ بېرىپ. چىقىۋەتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر ئاي كىرمەيمەن دېگەن گەپنىڭ ئۆزى بىر ئاينى قانداق ھېسابلايمىز؟ بۇنىڭدا ئۆلىمالىرىمىز ئىككى خىل كۆز قارايدىكەن. بىرسى 30 كۈن بولىدۇ دەيدىكەن. 30 كۈن ھېسابلاپ، ئۆرپ-ئادىتىمىز كۆپىنچە 30 كۈن بولغاندىكىن، 30 كۈندىن كېيىن ئاندىن كېيىن كىرسە، بۇ ئادەم قەسىمى بۇزۇلمايدۇ. ئەگەر 30 كۈندىن تۆۋەن كۈن، مەسىلەن، 29 كۈن بولغان چاغدا كىرىپ قالسا، چۈنكى 29 كۈن ئۇقمايدۇ ئەمدى. ئۇقمىغاندىن كېيىن بۇ ئېتىبار ھېسابلىغىلى بولمايدۇ. بۇ ئېتىبار بىلەن چۈنكى، دېگەن ئاي مانچە كۈن، يەنە بىر ئاي مانچە كۈن بولۇپ قېلىپ، قانچە ئۇقۇلمىغاندىن كېيىن، مانا بۇ 29 يا 30 كۈن ھېسابلىغىلى بولمايدۇ. شۇڭا 30 كۈن دەپ كۆپ ۋاقىت 30 كۈن بولغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن بۇنى ھېسابلايمىز دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. بەزى ئۆلىمالار ياق، 29 كۈن بولسىمۇ، 29 ھېسابلايمىز. بەزى ۋاقىت ئۆزىدە 29 كۈن بولۇپ قالىدۇ. بۇنى ئاساس قىلىمىز دەيدىغان نېمىلەر بار، ئالىملىرىمىز شۇ بار. ئەنەس، ئەمدى بىر ئاينىڭ ئۆزى، يەنى بىر ئاي ئايالنىڭكى ئۆزىگە يېقىنلاشمايمەن دەپ قەسەم قىلىشنىڭ ئۆزى، بۇ ئۆرپ-ئادەتتە، بۇ نېمە؟ كىشىلەر ئوتتۇرىسىدا ئەمدى ۋاللاھى بىللاھى دەيدۇ، بۇنى ئىلا دەيدۇ. بىز كىتاب تالاقتا ئوقۇدۇق. ئىلا دەيدۇ. ئىلا دېگەن گەپنىڭ ئۆزى، مانا ئەرەبلەرنىڭكى بۇرۇنقى ئادىتىدە، ئاشۇ ئاياللىرى ئۇرۇشۇپ قېلىپ بولسا، مەن ساڭا ئىلا قىلدىم، ۋاللاھى بىللاھى ساڭا يېقىنداشمايمەن دەپلا قويغان بولسا، ئۇ گەپنىڭ ئۆزى ئۆمۈر بويى تاشلىۋېتىدىكەن خوتۇنىنى. يا ئەر تەگمەيدىغان، ياكى بولمايدۇ، ئۇ مېنىڭ خوتۇنۇمكەن دەپ شۇ خوتۇندارچىلىق قىلىپ مۇنداق ئۆتمەيدىغان، ئاشۇ تاشلىۋالىدىغان گەپ. بۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن ئىسلام دىنىمىز بۇنىڭ خاتا ئىكەنلىكىنى ئىسپاتلاپ، سىز ئەگەر سىزنىڭ ئايالىڭىزغا مۇتلەق قويۇپ، مۇتلەق قويۇپ، مۇشۇ كىرمەيمەن، يېقىنلاشمايمەن دېگەن ۋاقىت ئۆزىدە سىزنىڭكى نېمىڭىزنى چەك قانچە قويدى، قانچىلىك؟ 4 ئاي قويدى. 4 ئايغىچە قىلسىڭىز، ئۇ چاغىڭىزدا بۇ دۇرۇس بولىدۇ. بۇ شەرئىي تەرەپتىن ئۇنى ئىلا دەيمىز. ئەمما 4 ئاي بولغانچە يەنە يېقىنلاشمىسىڭىز، ئاپتوماتىك ھالەتتە ئايالىڭىز تالاق بولۇپ كېتىدۇ. نېمە بولىدۇ؟ تالاق بولۇپ كېتىدۇ. شەرئىينىڭكى ئەڭ يۇقىرىقى چەك بۇ. ئەمما 4 ئايدىن ئاز بولۇپ قالغان بولسا، مەن بىر يېقىنلاشمايمەن دەپ، ئۇ چاغدا 1 ئاي، 2 ئاي، 3 ئاي بولۇپ قالغان بولسا، ئۇنىڭدىكى يېقىنلىشىپ قالغان بولسا، ئۇ ئادەم كاپپارەت بېرىپ، يەنى زىھار. ئۇ چاغدا يېقىنلىشىدۇ، ئۇ بولىدۇ. ئەمما بۇ ئادەمنىڭ ئۆزى بۇنى شەرئىيدە ئىلا دېمەيمىز. نېمە دېگىلى بولمايدۇ ئۇنى؟ ئىلا. ئىلا ئۈچۈن نېمە؟ ئىلا دېگەن گەپنىڭ ئۆزى 4 ئاي يېقىنلاشمىسا، ئاندىن كېيىن بىر ئادەم ئۆزىنىڭ ئايالىغا شۇ ۋاقتىدا ئىلا بولىدۇ. بۇ شەرئىيىتى ئۆرپ، شەرئىينىڭكى ئىلا دەۋاتقىنى شۇ. ئەمدى ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، ئەنەس. مەن ئىلا قىلغان ئىدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭ ئاياللىرىنى شۇ ئىلا قىلغان ئىدى. بۇ يەردە ئىلا قىلدى دېگەن گەپنىڭ ئۆزى شەرئىي دېيىلىۋاتقان ئىلا ئەمەس. ئۆرپ-ئادەت دېيىلىۋاتقان ئىلا بۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ئاياللىرىنى ئىلا قىلدى دېسە، شەرئىي مەنىدىكى قەسەم ئىلا بولۇپ، 4 ئاي يېقىنلاشمايمەن دەپ قەسەم قىلدى دېگەن ئەمەس. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام 4 ئاي يېقىنلاشمىغان. قانچە؟ 1 ئاي. ئۇنداق بولغاندىكىن 1 ئاي بولغاندىكىن، 4 ئاي بولمىغاندىكىن ئۇ چاغدا شەرئىي تەرەپتىن ئىلا بولمايدۇ. نېمە؟ ئۇ ئۆرپ-ئادەت تەرەپتىن ئىلا بولسىمۇ، بۇ ئىلاچۇ ئەمەس. شۇنىڭ بىلەن ئاشۇنداق قەسەم قىلغاندىكىن، شۇنىڭ بىلەن بولغان ئىدى. مانا، چۆچۈپ كەتكەن ئىدى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى پۇتىنى چىقىۋېتىپتىكەن. جايىدىن قوزغىلىپ، ئىنپەك، يەنى ئاجراپ كەتتى، يەنى ئاشۇ چۆچۈپ كېتىپتىكەن. يا سۇنۇپ كېتىپتىكەن. شۇنىڭ بىلەن تۇردى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر ھۇجرىدا. يەنى ئاشۇ مەسچىتنىڭكى ھېلىقى ئەزان ئوقۇيدىغان يەر ھۇجرا كىچىك بىر ئۆي بار. شۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ يەردە تۇردى، 29 كېچە شۇ تۇردى. 1 ئاي يېقىنلاشما، بۇنىڭ سەۋەبىنى ئوقۇدۇق ئەنە. نېمە ئۈچۈن ئۇنداق بولغان؟ چۈنكى ئايالنىڭ تەبىئىتى ئاشۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام خاپا قىپتىكەن ئەمدى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام 29 كۈن بولغان ۋاقتىدا ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ يەردىن چۈشتى. چۈشكەندىن كېيىن ئايالنىڭ قېشىغا كىردى ئەمدى. كىرگەندىن كېيىن شۇنىڭ بىلەن دېدى ساھابىلەر، يا رەسۇلۇللا، ئاي دېگەن، سىل ئالەيتە شەھرەن. سىل 1 ئاي مەن يېقىنلاشمايمەن دېگەنتىلە، سىل ھازىر 29 كۈن بولۇپ قالدىغۇ. ھازىر 29 كۈنى تۈگىتىپلا شۇ 30-گىچە بولغاندا كىرىپ قالدىغۇ، دەپتۇ. دېگەندىكىن دېدى پەيغەمبەر، جەزمەن ئاي دېگەن بولىدۇ، 29 كۈنمۇچۇ بولىدۇ. دەپ شۇنداقچۇ دېگەنتى، دەيدۇ. يەنى بىر ئادەمنىڭ ئۆزى ئاشۇنداق 1 ئاي يېقىنلاشمايمەن دەپ ئۆزى ئايالىغا قەسەم قىلىپ، ئاشۇنداق ئۆيگە كىرگىلى بولمىغان بولسا، 29 كۈنلۈك ئايكەن، ئۇ چاغدا شۇنداق قىلغان بولسا قەسەم ۋاپا قىلىدۇ، ئۇ كاپپارەت بېرىشى ۋاجىپچۇ بولمايدۇ، دەيدۇ. بابۇن. بۇ بىر بابتۇر. قاچانكى قەسەم قىلسا ئۇ ئادەم، شۇنىڭغىكى ئىچمەيدۇ ئۇ ئادەم، مەن نەبىزنى ئىچمەيدۇ. يەنى خورما سۈيىنى نېمە قىلمايدۇ، مېۋە سۈيىنىچۇ ئىچمەيمەن دەپ نېمە قىپتۇ؟ قەسەم قىپتۇ. شۇنىڭ بىلەن ئىچىپتۇ، بۇ ئادەم تالانى ئىچىپتۇ. بۇ تالا دېگەن گەپ ئاشۇ، ئۇمۇ بىر مېۋە سۈيىنىڭكى بىر شەكلى. يەنى بىر خىل ئاتىلىشى ئىكەن، ئۇنى تالا دەيدىكەن. بىر خىل ئاتىلىشى باركەن. ياكى سەكەركەن. يەنى تاتلىق ھالەتكە ئەكەلگەن مېۋە سۈيى ئىكەن. ياكى بولمايدۇ، ئەسىر، ئۇ ئادەمنىڭ ئۆزى مېۋە سۈيىنى ئۆزى سىقىپ ئەكەلگەن بىر نېمە ئىكەن، ئۇ مېۋە سۈيى ئىكەن. ئۇنى ئىچىپتۇ. ئۇنى ئىچسە ئۇ قانداق بولىدۇ؟ ئۇ چاغدا بۇنىڭكى قەسىمى بۇزۇلامدۇ، بۇزۇلمامدۇ؟ مانا مۇشۇ ئۈستىگە نېمە بار. ئەمدى مانا ھازىر دېگىنىمىزدەك دەرسىمىزنىڭ بېشىدا ھەر قانداق بىر مىللەتنىڭ ئىچىدىكى كىشىلەرنىڭ ئۆزى ئۆزىنىڭكى مىللىتىنىڭكى ئۆرپ-ئادىتىدە قايسى گەپنى نەگە ئىشلىتىدۇ، ئاشۇنى ئېنىقچۇ بىلىشچۇ كېرەك. ئۇ چاغدا نېمە قىلىش كېرەك؟ بىلىش كېرەك. شۇ ئۆرپ-ئادەتكە ئاساسەن، مەن شەرئىي تەرەپتىن بولغان مۇشۇنداق ھۆكۈمنى ئۆزى شۇنىڭغا قاراپ نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا بەكىتىمىز. ئۇنىڭ ئۈچۈن بىز ئۇيغۇر مىللىتى بولغاندىن كېيىن ئۇيغۇر مىللىتىنىڭكى مانا نېمە دەيمىز ئەمدى؟ سەرپ، نەھۋى قائىدىلىرى، ئەمدى دەيلى ئەمدى، گرامماتىكا، مورفولوگىيە ۋە ستانسىگە، نېمە ئۇ رۇسچە بىر گەپنى ئەكەلگەندىن كۆرە نەھۋى قائىدىسى دېسەك بولىدۇ، سەرپ قائىدىسى. مانا بىزنىڭ ئۇيغۇر تىلىنىڭمۇ ئۆزىمىزگە تۇشلۇق، بىزنىڭكى نېمە بار، سۆز قۇرۇلمىسى تەتقىق قىلغان بىر نېمە بار، پەن بار. ھەم كالامنى تەتقىق قىلغان نېمە بار، سۆزلۈكنى تەتقىق قىلغان بىر نېمە بار، ئۇ بىر پەن بار. مەسىلەن، گرامماتىكا يا نەھۋى ياكى سەرپ قائىدە دەيدۇ. بۇنى جەزمەن بىلىشىمىز كېرەك. شۇنىڭدەك ئۇيغۇر تىلىدا بۇنىڭكى لۇغەت، ئۇيغۇر تىلى بولۇشى ئېتىبارى بىلەن بۇ گەپ نېمىگە ئىشلىتىلىدۇ؟ ئۇنى ئۇقۇشىمىز كېرەك. ئۇنىڭدىن كېيىن بۇ گەپنىڭكى مەزمۇنى قانداق يەرگە ئىشلىتىلىدۇ، قانداق قىلىدۇ دەپ قالغان نېمىلەر بار، بۇنى بىلىشىمىز. چۈنكى بىزنىڭكى مۇسۇلمان ئۇيغۇر بولغاندىن كېيىن بۇ ئېتىبارەن ئىسلام دىنىمىزدىكى قانۇن ۋە ھۆكۈمنىڭ ئۆزى بۇنىڭغا قاراپ بەكىتىلىدۇ. بۇنىڭغا قاراپ نېمە قىلغان؟ بەكىتىلگەن گەپ. ئۇ گەپنى ئۇقماي، ئۇنىڭدىن كېيىن بۇنى ئوقۇشى قانداق قىلىش كېرەك؟ رەسمىي بىز بۇنى ئۇيغۇر تىلى ئەدەبىياتى ۋە ئۇيغۇر تىلىنىڭ ئۆزىنى ئوقۇشىمىزچۇ كېرەك. ئۇنى نېمە قىلىش كېرەك؟ ئۇنى ئوقۇشىمىزغا بىلىشىمىز كېرەك. شۇنداق ئۇيغۇر تىل ئەدەبىياتىغا يېزىلغان ناھايىتى ئوبدان كىتابلارنىڭ ئۆزىنى قايتا-قايتا جىق كىتابلارنى كۆرۈشىمىز كېرەك. مانا بۇ نېمە قىلىش، بۇنىڭ جىق پايدىسى بار. بىز ئۇيغۇر تىلىنىڭكى ئۆزىدە، مانا بىز قۇرئان ئوقۇدۇق، ھەدىس ئوقۇدۇق، خەققە يەتكۈزىمىز دېگەندىن كېيىن، ئەمەلىيىتىمىز بىلەن يەتكۈزۈش بىلەن بىرلىكتە سۆزىمىزنىمۇ يەتكۈزىمىز. ئۇنداق بولغاندا گەپنىڭ ئۆزى قىلىشنى ئۇقماي، ھېلى مۇپتىداسى ئاجىز، ھېلى خەۋىرى قىلىپ، يا بىلە گەپنى ئۇقماي، بۇنداق قىلىپ قالساق، ئۇ چاغىمىزدا ئۆزىمىزگە ئەمەس، ما ئىسلام دىنىمىزغا بىز ئوقۇپ، ۋەكىللىك قىلىپ، ۋاي، مەندە ئوقۇدۇم دەپ گەپ قىلغاندىن كېيىن، ئىسلام دىنىمىزنىڭ ئۆزىگە زەرەر يەتكۈزگەن بولىدۇ. كۆردۈڭمۇ ئادەمنى؟ گەپ قىلسا كاللىسى پاكىشاق دەيدىغان، پاچانىسى ئا دەيدىغان، گېپىنىڭ نېمە ئىكەنلىكىنى ئۇقمايدىغان دېسە، ئا گەپنىڭ ئۆزى ئا ئادەمگە كەپ قالسا مەيلى. ما دىندا ئوقۇغان ئادەمگە ماشتاق كۆردۈڭمۇ، ساپاسى يوق دەپ، ئا دىنىمىزغا ھاقارەت بولۇپ قالىدۇ. ئۇنىڭ ئۈچۈن بىز مۇشۇ نەرسىگە كىرىشىش ئۈچۈن جەزمەن ئۇيغۇر ئەدەبىياتى، بولۇپمۇ بىزنىڭكى تىلىمىزنى ناھايىتى بەك ئوبدان راۋاجلاندۇرىدىغان، مانا ئۇنى تېخىمۇ ئوبدان سۆزلىتىپ، ئوبدان يازدۇرىدىغان ۋە چۈشەندۈرىدىغان ھالەتكە كېلىشىمىز ئۈچۈن بىزگە نىسبەتەن تەبىئىي تالانت بولۇشىمىز، تەقۋا بولۇشىمىزدىن باشقا، مانا تىلنىڭكى ماھارىتىنى چۈ نېمە قىلىشىمىز كېرەك؟ ئۇنى ئەدەبىيات شەكلىنى، ئىپادە شەكلىنى، ئىپادە شەكلى قانداق قىلىدۇ؟ بۇنى بىلىشىمىز كېرەك. نېمە دەپ قىلىدۇ؟ تەتقىق قىلىشىمىز كېرەك. مانا ما گەپ قانداق قىلغان دەپ ئۆرپ-ئادەتتە ئارىلاشقان ۋاقتىدا بۇ گەپ نەگە ئىشلىتىلغاندۇ دېگەندەك مۇشۇنى دىققەت قىلىپ يېزىشىمىز كېرەك، ئوقۇشىمىز ئۈچۈن كېرەك. بىزنىڭ گەدىمىزگە مۇھىم بولغان بىر ئىشنىڭ قاتارىدىن شۇ مانا بۇ. ئۇنداق بولغاندىكىن ھازىرقى مۇشۇ دەۋاتقان گەپنىڭ ئۆزى شۇ ئەرەبلەرنىڭكى ئۇ نېمىگە، ئەرەبلەرنىڭكى ئۆرپ-ئادىتى دېيىلىۋاتقان گەپكە دەۋاتقان گەپ. ئەمدى دىنىي مەسىلە قالدى بۇنىڭ ئىچىدە. بىر ئادەم قەسەم قىلغان بولسا، قەسەمنىڭ ئۆزىگە ۋاپا قىلىش كېرەك. بۇ نېمە؟ دىنىي مەسىلە. ئەگەر ۋاپا قىلالمىسا، ئۇنىڭغا نېمە بولىدۇ؟ ئۇنىڭغا كاپپارەت بېرىدۇ، قۇرئانى كەرىم دېيىلگەن، بۇ دىنىي مەسىلە. ئۇنداق بولغاندىكىن بۇ قەسىمى ۋاپا قىلغان، ۋاپا قىلالمىغان، كاپپارەت بېرىش دېگەن گەپنىڭ ئۆزى بۇنى ئوقۇشىمىز ئۈچۈن بىز ئىشلىتىۋاتقان تىلغا قارايمىز. ئۇنى نېمە دەيدۇ؟ ئۇ بەك نېمە مۇھىم. مانا، بىر ئادەمنىڭ ئۆزى، مەن نەبىزنى ئىچمەيمەن، نېمە قىلمايمەن، نەبىزنىڭ ئۆزىنى مەن ئىچمەيمەن دەپتۇ ئەرەبچىدە. نەبىز دېگەن نېمە گەپ؟ نەبەزە يەنبۇزۇ نەبز، نابىز، مەنبۇز دەيدۇ. بىر نەرسە، يەنە بىر نەرسە كېرەكنى ئۆزى ئېتىپ تاققان، ئۆزى تاشلاپ، ئۇنى نېمە دەيدۇ؟ ئۇنى نەبىز دەيدۇ ئەرەبچىدە. نەبىز دېگەن گەپنىڭ ئۆزى مېۋە-چېۋىنىڭكى ئۆزىنى سۇ بولغان بولسا، سۇنىڭ ئۈستىگە مۇنداق تاشلاپ، ئۇنى بىر قانچە كۈن ئۇنى توختىتىپ، ئۇندىن كېيىن سۇنىڭ ئۆزى مېۋىگە ئارىلىشىپ، مېۋە سۈيى بولغان ھالەتكە شەكىللەنگەن نەبىز دەيدۇ. بۇ نېمە ئۇ؟ نەبىز. ئەمدى تىلاچۇ؟ تىلامۇ ئۇ بىر شەكىل. ئۇمۇ بىر شەكىل، ئاشۇ پارقىرىتىپ قىلىدىغان بىر نېمە ئىكەن. ياكى سەكەر، ئۇنى تاتلىق بىر نەرسە كىرگۈزۈپ قىلىدىغان ئېتىبارلا بۇنى ھەم سەكەر دەيدىكەن، ئاشۇ نېمىنى. ياكى بولمايدۇ، ئەسىر. يا ئۇ مېۋە-چېۋىنىڭ ئۆزى سىقىپ، ھازىرقىدەك سىقىدىغان نەرسە چىقىپ كەتتىغۇ. مانا ئاشۇنداق قىلىش ئارقىلىق ئانى سۇغا ئارىلاشتۇرۇپتۇ. مانا مېۋە-چېۋىنى تاشلاپ، قۇرۇق مېۋە-چېۋە ياكى يېلىنى. مانىدا ئۇ مېۋە-چېۋىنىڭ ئۆزىنى يۆلىنى سىقىپ ئەكىرىپ، مېۋە سۈيىگە ئەكىپتۇ. ئەكىپ مۇشتاق قىلغان بولسا، ئۇ چاغدا نەبىزنىڭ ئىچىگە بۇ گەپ كىرەمدۇ، كىرمەمدۇ؟ نەبىز. ئۇنداق بولغاندىكىن، بۇ ئاشۇ ئۆرپ، نېمە، ئەرەبلەرنىڭكى ئۆرپ-ئادىتىدە زادى نەبىز دەپ، ئاشۇ مېۋىلەرنى شۇ، مېۋە سۈيىنى شۇنداق دەمدۇ، دېمەمدۇ؟ ئەگەر دېگەن بولسا، ئىچمەيمەن دېگەن بولسا، ئىچىپ قالسا بۇزۇلىدۇ. ئەگەر ئۆرپ-ئادەتتە ئۇ تالا ياكى سەكەر ياكى مانا ئاشۇ ئەسىر دەۋاتقان گەپنىڭ ئۆزىنى، ئەگەر ئۇنى نەبىز دېمەيدىغان بولسا، ئۇ چاغدا بۇ ئادەم بۇنى ئىچسىچۇ نېمە بولمايدۇ؟ قەسىمى ئۈچۈن بۇزۇلمايدۇ. بۇ نېمە مەسىلە ئىكەن؟ دىنىي مەسىلە ئىكەن. بۇ ئۆرپ-ئادەتكە قارايدىكەن. ئۇنداق بولغاندىكىن بۇ گەپنى شۇ بىلىشىمىز شۇ كېرەك. مانا، ھانىسى بولمايدۇ. بەزى ئىنسانلارنىڭكى سۆزىدە، ئاش گەپنىڭ ئۆزىدە، مەن نەبىز ئىچمەيمەن دەپتۇ. دېگەن ۋاقتىدا بۇ ئادەم ئۆزى ئاش مېۋە سۈيى، شەكەر ھالەتكە ئەكەلگەن دېگەندەك ئاشتاق بىر نەرسە كېرەكنى ئىچكەن بولسا، بەزى ئادەملەر دەيدۇ، نېمە دەيدۇ ئۇنى؟ يەنى بۇ يەردە، ئىمام ئەزەمنىڭ گېپى. ئىمام ئەزەمنىڭكى ئاساسىي مەقسەت قىلدى دەيدۇ بۇ گەپنىڭ ئۆزىدە. ھەنىپىي مەزھەپنىڭ ئۆزىدە قەسەم نېمە قىلمايدۇ؟ بۇزۇلمايدۇ. نېمە قىلمايدۇ؟ قەسەم بۇزۇلمايدۇ. چۈنكى نەبىز دېگەن باشقا، مانا تالا دېگەن باشقا، سەكەر دېگەن باشقا، ئەسىر دېگەن باشقا. ئۇنىڭ ئىچىگە كىرمەيدۇ. كىرمىگەندىن كېيىن شۇ ئۆرپ-ئادەت ئاتىلىپ كېتىۋاتقان تالا، سەكەر، ئەسىر دەپ ئاتىلىپ كېتىۋاتقان ئا نەرسە، شۇ قەسەم بۇزۇلمايدۇ دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ۋە ئەمەس، مالا دەيدۇ. مانا بۇ نېمە؟ تالا ياكى سەكەر يا ئەسىر دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ شۇ بەزى ئىنسانلارنىڭ نەزىرىدە نەبىز ئەمەس. نەبىز بولمىغاندىن بىر ئادەم قوپۇپ، مەن نەبىز ئىچمەيمەن دېسە، ئۇنى ئىچىپ قالسا، قەسىمى شۇ بۇزۇلمايدۇ دەپ قارايدۇ دەيدۇ. دېگەندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن مەن شۇنداق قارايمەن دېگەن گەپ. سەھل ئىبن سەئد رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپتۇ، جەزمەن ئەبا ئۇسەيد، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھەمراھسى بولغان ئەبۇ ئۇسەيد دېگەن ئادەم، مانا توي قىلدى بۇ ئادەم دەيدۇ. ئەرىس، يەنى ئەرەسە، يۇئرىسى دېگەن گەپ، يېڭىدىن توي قىلدى، يەنى دامات. نېمە دەيمىز؟ كېلىن. كېلىن ۋە يىگىت بولۇش. يەنى كېلىن يىگىت بولدى ۋە كېلىن ۋە يىگىت بولدى دېگەن گەپ. ئەرەسە. كېلىن ۋە يىگىت بولدى دېگەن گەپنىڭ ئۆزى داۋاملىق چوپ بولمايدۇ. ئۇ قانچە توي قىلىپ، يا بىر ھەپتە، يا بىر ئىككى-ئۈچ ھەپتە، يا بىر ئاي. مەسىلەن، ھازىرقى دەۋردە 3 ئاي دەپ ھېسابلىنىدۇ. مەسىلەن، شىر ئاي دەپ ئاتىلىدۇ بۇ مەيەنىڭ نېمىسى بويىچە. بىزنىڭ ئۆرپ-ئادەت قانچە ئۇ گەپمۇ يوق. توي قىلدىما، كەلدى، شۇنىڭ بىلەن، ئەتىدىن باشلاپ، ئاندىن كېيىن كېلىنىمىز شۇنداق، ئاشۇ ئىشلەپ، ئاشۇنداق قىلىپ كەلگەن گەپ. ئەمدى بۇ يەردە ئەرەبلەرنىڭ ئادىتىمۇ، مانا يېڭىدىن توي قىپتۇ بۇلار دەپ، ئالاھىدە ئۆيلىرىنى بېزەپ، ئاشۇنداق ھۆرمەتلەپ، تازا مېھماننىڭ ئورنىنى تازا ئاشۇ راھەتلەندۈرۈپ، ئاندىن كېيىن بىر مەزگىل ۋاقتى بار. ۋاقتى كېلىشكە ئاندىن قىلىدىغان گەپ، ئۇندىن كېيىن ئاندىن كېيىن ئۆزىنىڭ نورمال ئادىتىگە چۈشۈپ كېتىدىغان گەپ. بۇنى دەيدۇ ئۇنى ئەرەبچىدە، ئەرەسە، يۇئرىسى، ئىراس، ئەرۇسۇن، ئىرسۇن، ئەرۇس ۋە ئۇنىڭدىن باشقا ئەرىس دەيدىغان مۇشۇنداق ئادەت بار. نېمە بار ئادەت بار؟ ئەمدى ئەبۇ ئۇسەيد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەمراھسى بولغان، يەنى ساھابە بولغان كىشىكى، مانا بۇ نېمە قىپتۇ؟ يېڭىدىن شۇ توي قىپتۇ. توي قىلغاندىن كېيىن قىچىدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى، مانا ئەبۇ ئۇسەيد ئۆزىنىڭكى ئۇرسىغا، ئۆزىنىڭكى توي زىياپىتىگە نېمە قىپتۇ؟ قىچىرىپتۇ. ۋوي، مەن توي قىلدىم، يا رەسۇلاللا، ئۇنداق بولسا كېلىپ بەرسىلە، دەپ قىچىرىپتۇ. قىچىرغاندىن كېيىن بولغان ئىدى ئەرۇس. ئەرۇس دېگەن پەئۇلەن دېگەن ۋەزنگە بىنا بولۇپ، يەنى ۋەزنگە چۈشكەن بىر ئىسىم بولۇپ، بۇ ئەرۇس دېگەن گەپنىڭ ئۆزى قىز بالىغا قارىتىلىدۇ. يەنى نېمە ئۇ؟ كېلىن. يېڭىدىن كېلىن بولۇپ كەلگەن كىشى دېگەن گەپ. ئەمدى ئەرىس دەپ كەلگەن بولسا، پەئىل ۋەزنىنىڭ ئۆزىدە بۇ يىگىتكە قارىتىلىدۇ، بۇ ئەرىس. بەزى ۋاقىتتا ئەرىس ھەم ئەرۇس دەپ كەلسە، ئىككىسى بىر-بىرىگە ئالداشتۇرۇپ، مۇشۇنداق دەيدىغان گەپ. شۇنىڭ بىلەن بولغان ئىدى ئەرۇس. يەنى شۇ ئەبۇ ئۇسەيدنىڭكى يېڭى توي قىلغان ئاش قىزنىڭ ئۆزى ئۇلارنىڭ خىزمەتچىسى بولغان. ئۆزى توي قىلىپ تۇرۇپ، يېڭىدىن توي قىلىپ، زىياپەت قىلىپ، توي قىلىمەن دەپ زىياپەت بەرگەن ۋاقتىدا ئاش قىز بالىنىڭ ئۆزى بۇنداق بىر راھەت بولۇپ ئولتۇرماي، ئۇ، ۋاي، مۇشۇنداق، پەيغەمبەر ئەلەيھىسسالام كېپتۇ دەپ ئۇنىڭ خىزمىتى قىپتىكەن. بۇ نېمە قىپتىكەن؟ خىزمەت قىپتىكەن. بۇ يەردە بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە شۇنداق قىلغىنىڭ، مانا بىزنىڭ ئالدىمىزغا خوتۇن كىشى مۇنداق چىقىشى بولامدۇ دېمەپتۇ. نېمە دېمەپتۇ؟ يا ئۇ ئادەمنىڭ ئۆزىنىڭكى خىزمەت قىلىدىغان بىر ئادىمى يوق، يا ئۆزى يالغۇز. شۇ ئېتىبار بىلەن بەلكىم ئايالنىڭ ئۆزى، مەن ئاشۇ جامائەتنىڭ ئالدىغا چىقىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئالدىغا چىقىپ، يېمەكنى ئەكىرىپ، مۇشتاق مېۋە سۈيىنى ئەكىرىپ سىقىپ، مۇشتاق قىلىپ قان بولۇشى مۇمكىن. بۇ نېمە؟ مۇمكىن. شۇنىڭ بىلەن دېدى سەھل سەئد رازىياللاھۇ تائالا ئەنھۇ قومغا، ھەل تەدرۇنە ما سەقەتھۇ دەپتۇ. يەنى سەھل سەئد ئۆزىدىن كېيىن قالغان تابىئىنلارغا شۇنداق دەپتۇ. مانا، ئايا بىلەمسىلەر، ما سەقەتھۇ. مانا ئۇ ئايالنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە بىلەن سۇغاردى؟ يەنى نېمە مېۋە سۈيى بەردى؟ قانداق مېۋە سۈيى ئىچتى شۇ ۋاقىت ئۆزىدە؟ شۇنى بىلەمسىلەر دەپتۇ. دېگەندىن كېيىن دەپ، ئاندىن كېيىن ئۆزى جاۋاب بېرىپ دېدى سەھل. چۈنكى سەھل، سەھل رازىياللاھۇ شۇ تويدا باركەن. شۇ تويدا باركەن. شۇ بىلەن ئەنقەئەت. مانا ھازىرلىدى. ئەسلى ئەنقەئە دېگەن گەپنىڭ ئۆزى بىر يەر سۇنى ئەكىپ يىغدى دېگەن گەپ. نەقى، سۇ يىغىلىپ قالغان جاي. شۇنىڭ بىلەن دېدى ئۇ سەھل. ئەنقەئەت لەھۇ تەمرەن فى تەۋرىن. مانا سۇ ھازىرلىدى. مانا شۇ ئايال پەيغەمبەر ئەلەيھىسسالامغا تەۋر دەپ ئاتىلىدىغان بىر قاچىنىڭ ئىچىگە بىر خورمىنى سېلىپ، سۇچۇ ھازىرلىدى. يەنى مېۋە سۈيى قىپتۇ. يەنى تەۋر دېگەن بىر تاشتەك ياسالغان بىر قاچا ئىكەن. شۇ قاچىنىڭ ئىچىگە خورمىنى سېلىپ، ئۇنىڭ ئۈستىگە سۇنى قۇيۇپ، ئاندىن كېيىن نېمە قىپتۇ؟ مۇشۇ مېۋىسى ئۈچۈن قىپتۇ. مېۋە ئۈچۈن قىپتۇ، ھەتتاكى تاڭ ئاتتۇردى بۇ خورما شۇ خىل ھالىتىگە ئەتىگەنلىك تاماقنى ئاخشىمى قىپتىكەن، ئەتىسى بىر كەچكىچە تۇرۇپتۇ. نېمە قىپتۇ؟ بىر كەچ تۇرۇپتۇ. شۇنىڭ بىلەن ئۇ ئايال ئۆزى، ھە، مېنىڭكى تويۇمغا ئەتە پەيغەمبەر ئەلەيھىسسالام كېلىدۇ دەپ، شۇ ئايال ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامنى شۇ سۇ بىلەن نېمە قىپتۇ؟ سۇغۇرۇپتۇ. سۇغارغانتى دەپ مانا سەھل سەئد رازىياللاھۇ تائالا ئەنھۇ مۇشتاقچۇ دېدى. ئانداق بولغاندىكىن مانا بۇ نەقى دېگەن گەپنىڭ ئۆزى، مانا مېۋە سۈيى، مېۋە سۈيى دېگەن گەپنىڭ ئۆزى، مانا ئاشۇ ھېلىقى، نېمە قىلدى؟ بۇ نەپىس. نەپىس دېگەن بولغاندىكىن نەقى دېگەن گەپنىڭ ئۆزىمۇ شۇنىڭغا ئوخشايدۇ. ئوخشىغاندىكىن بۇ ئېتىبار بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇنداق قىپتۇ. ئۇنداق بولغاندىكىن مانا بۇ ئېتىبار بىلەن ئاشۇ ھېلىقى تالا، شەكەر، ھەممە نەرسە ئانىڭ ئىچىگە نېمە قىلىدىكەن؟ ئۇ كىرىدىكەن. نېمە قىلىدىكەن؟ شۇنىڭ ئىچىگە كىرىدىكەن دەيدۇ. ئەمدى يەنە بىرسى، بۇنىڭكى ئۆزى، مەسىلەن، شاراب ئىچمەيمەن دەپتۇ. ئەمدى بۇ گەپ بۇنچىۋالا نېمىشقا ئۇنداق قىلىدۇ دېسە، چۈنكى ھاراقنىڭكى، ھاراق دېگەن ئىسلام دىنىمىزدا ھارام ئەنە. ھاراقنىڭكى كېلىپ چىقىشتىكى مەسىلىسى قانداقكى مېۋە سۈيىنى ۋۇجۇدقا ئەكەلگەن شەكىلگە ئوخشايدۇ. قانداق؟ مېۋە سۈيىنىڭكى ئۆزىدە بۇرۇنقى دەۋردە نەبىز ۋە ھاكازانىڭ ئۆزى ئەنە سۇنى قۇيۇپلا تۆپىگە مېۋە سۈيىنى سېپ ياكى قۇرۇقنى ئاپىرىپلا ئۇ يەردە بىر كېچە بىر قانچە كۈن توختىتىپ يا ئازراق مۇددەت توختىتىپ ئۇنى مېۋە سۈيىگە ئەكىرىپ ئۇ چاغ نېمە قىلغان گەپ ئۇنى، ئۇنىچۇ ئىچىدىغان گەپ. ئەمدى ھاراقنىچۇ؟ ھاراقنى ئۆزى ئاشۇ ئۈزۈم، ئالما دېگەندەك بىر نەرسىلەرنى ئاپىرىپ يۇيۇپ ئەكىپ، ئۇنىڭ ئۈستىگە ئەمدى سۇنى قوشۇپ، ئۇنى بىر قانچە كۈن توختىتىپ قاينىتىپ، ئاندىن كېيىن رەسمىي بىر يەرگە ئەكىپ، ئاندىن كېيىن قانداق مەس ھالەتكە كېلىدۇ. مەسلەش، يەنى ئۇنى ئېچىپ، ئۇ نەرسە شۇنداق سېسىق ئېچىپ، ئاندىن كېيىن بۇ ئادەمنى ئىچسە، ئادەمنىڭ ھوشىنى يوقىتىدىغان ھالەتكە كېلىدۇ. بۇ ئاشۇنىڭغا ئوخشاپ قالىدۇ. شۇڭا ئاشۇنداق ئوخشاپ قالغاندىن كېيىن بۇ نەبىز قانداق بولىدۇ، قانداق ئەمەس دەپ، بۇ توغرىدا گەپ نېمە، ئۇ ناھايىتى جىق. ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىنىدۇ. بۇ كىشى مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئايالى بولغان سەۋدىدىن نېمە قىلىدۇ؟ رىۋايەت قىلىدۇ. دېدى سەۋدە رازىياللاھۇ تائالا ئەنھۇ، ئۆلۈپ قالغان ئىدى، بىز ئۈچۈن بىر قويچۇ ئۆلۈپچۇ قالغان ئىدى. ئۆزى ئۆلۈپ كەپتۇ. شۇنىڭ بىلەن بىز مانا ئاشلىدۇق، شۇ ئۆزى ئۆلۈپ قالغان قوينىڭكى تېرىسىنى. مەسك دېگەن نېمە؟ جىلد. شۇ تېرىسىنى ئۆزى بىز نېمە قىلدۇق؟ ئەمدى گۆشنى تاشلىۋېتىپ، تېرىسىنى ئېلىپلا، ئۇنى ئاشلاپ مۇشتاقچۇ قىلدۇق. ئاندىن كېيىن ھەمىشە بولدۇق بىز، مانا نەبزە، يەنى مېۋىسى ئىشلىتىمىز، شۇ تېرىنىڭ ئىچىدە شۇ ئاشتاق قىلغان بولدۇق. ئۇنى ئەمدى ئەكىرىپ تېرىنى يۇيۇپ، بۇ يەردە ھېلىقى تۆت ئەتراپىنى يىغىپلا، ئۇنىڭ ئوتتۇرىسىغا ئاشۇ سۇنى قوشۇپ، ئۇنى ئاشلىدۇق دېگەن گەپنىڭ ئۆزى، سۇ نېمىگە؟ قۇياشنىڭ نۇرىغا تۇتۇپ، ئۇنىڭدىكى پۈتۈن نەرسىلەرنىڭ ھەممىسى، قان، بىر نەرسىلەرنىڭ ھەممىسى يۆلىنىپ، ھەممىسى كېتىدۇ. كەتكەن قاتتىق بولىدىغان گەپ. ئۇنىڭ بىلەن ئاندىن تۈكىنى ئېۋېتىپ، ئاندىن كېيىن ئاپىرىپ، ئۇنى قانداق قىلغان گەپ، ئۇنىڭغا سۇ قۇيىدىغان گەپ. سۇ قۇيۇپ، ئاشۇ سۇ قاچىسى دەپ، ئاندىن قاچا قىلىپ ئىشلىتىدىغان گەپ. ئۇ چاغدا شۇ ھازىرقى قاچىنىڭ جىقلىقىدا. ئەمدى قانداق بولغاندىكىن، شۇ چاغدا بىز ئاشتاق قىلدۇق دەيدۇ. ئاشۇ تېرىنىڭ ئۆزىگە ئاشتاق چوق قىلدۇق. ھەتتاكى ئۆرۈلدى، بۇ قاچىنىڭ ئۆزى شەننەنگە ئۆرۈلدى. شەننەن دېگەن گەپ رەسمىي ئاش قاچا بولغان ھالىتىگىچە ئۆرۈلۈپ قالدى. ھارام، يەنى قوينىڭكى تېرىسى ئاش شەننەنگە ئۆرۈلدى دەپ مۇشتاقچۇ دەيدۇ، دەيدۇ. دېگەندىن كېيىن يەنە دېمەك، مانا مۇشۇ نەبىزنىڭ ئۆزىنى نېمە قىلسا بولىدىكەن، ئۇنى ئىچسىچۇ بولىدىكەن. نەبىز ھالەتكە ئەكىرىپ، يەنى مېۋە سۈيى ھالەتكە ئەكىرىپ، مۇشتاق قىلسا نېمە بولىدىكەن، ئۇ دۇرۇسچۇ بولىدىكەن، دەيدۇ ئەمدى. بۇ يەردىكى مانا بۇ نېمە؟ مۇناسىۋەت ئەمدى شۇ نەبىز دېگەندىكىن، بابنىڭ ئۆزىدە مانا نەبىزنى ئىچمەيمەن دېگەن بولسا، ئۇ چاغدا بۇ قانداق بولىدۇ دەپ، شۇنىڭكى ئوتتۇرىسىدىكى ئاشۇ مۇناسىۋەتنى شۇ دېۋاتىدۇ ئەمدى. بۇ بىر بابتۇر. قاچانكى قەسەم قىلسا ئۇ ئادەم، شۇكى مەن ئىدام يېمەيمەن دەپتۇ. شۇنىڭ بىلەن يەپتۇ ئۇ ئادەم خورمىنى نان بىلەن بىرلىكتىچۇ يەپتۇ. ئۇ چاغدا قانداق بولىدۇ؟ وما يكون من الأدم. ۋە نېمە بولىدۇ ئۇ ئۇدۇمدىن؟ يەنى ئۇدۇم نېمىدىن ياسىلىدۇ؟ نېمىدىن ۋۇجۇدقا كېلىدۇ؟ مۇشۇنىڭ ئۈستىگە نېمە؟ باب. بۇ ئىككى مەزمۇن. بىرسى، مەن ئىدام يېمەيمەن دەپ قەسەم قىپتۇ. ئەمدى ئىدام دېگەن نېمە؟ ئىدام دېگەن گەپنىڭ ئۆزى يەيدىغان بىر مېۋە-چېۋە، بىر نېمە؟ بىر يېمەك بولغاندىكىن، شۇ يېمەكنىڭ ئۆزىگە جەزمەن بۇ يالغۇز يېمەيدىغان، ئۇنىڭغا بىر نەرسە ئارىلاشتۇرۇپ يەيدىغان بىر يېمەكنىڭ ئۆزىنى ئىدام دەيدىكەن. نېمە دەيدىكەن ئۇنى؟ ئىدام دەيدىكەن. مەسىلەن، نانغا مەسىلەن، ماللارنىڭ ئۆزىگە سۈتنى ئارىلاشتۇرىدىغان ياكى بولمايدۇ، قېتىقنى ئارىلاشتۇرىدىغان ياكى بولمايدۇ، مەسىلەن، قېتىقنىڭكى ئۆزىنىڭكى، مانا، ياغنى، مەسىلەن، ئۇنى ئارىلاشتۇرىدىغان ياكى زەيتۇن ياكى باشقا بىر نەرسە-كېرەكنى ئارىلاشتۇرۇپ مۇشۇنداق يېگەن بولسا، بۇ يېمەكنىڭ ئۆزى شۇ ۋاقىت ئۆزىدە ئەرەبلەر بۇنى ئىدام دەيدىكەن. قانداقكى بىزنىڭكى ھازىرقى ئۇيغۇرلارنىڭكىدەك قورۇلما. يەنى سەي دەيلى، سەي. يەنى سەيدەك، مانا، ئۇ ھېلىقى سەيمۇ ئەمەس، قورۇلما بولىدۇ، باشقا ھەيس دەيدۇ. مانا ئاشۇ بىر نەرسە قوشۇپ يەيدىغان نەرسە-كېرەكنىڭ ئۆزى ئىدام دەيدىكەن. قانداقكى بىزنىڭ ئۇيغۇر تىلىدىمۇ لەغمەن، سۇيۇقئاش، پولۇ دېگەندەك، مانا ھەر بىر يېمەكنىڭكى، ئاخشىمى، ئەتىسى، چۈشتە يەيدىغان يېمەكنىڭكى ھەممىسىنىڭكى ئۆزى بىر خىل يېمەك بار. يېمەك بولغاندىكىن ئۇنىڭغا جەزمەن مۇتلەق ھالەتتە يالغۇز بىر نەرسە بولمايدۇ، مەسىلەن، ناندىن باشقا. جەزمەن ئۇنىڭدىن باشقا نېمە بولىدۇ؟ مەسىلەن، پولۇ ئەتسەكمۇ ئۇنىڭكى گۆش بولىدۇ، سەۋزىسى بولىدۇ، يېغى بولىدۇ دېگەندەك. مانا لەغمەن ئەتسەكقۇ زادى ئۇنىڭكى ناھايىتى جىق سەي قورۇيدۇ دېگەن نېمە گەپ؟ سەينى 10-20 دانە سەينى قورۇيدىغان گەپ، ئۇنىڭ بەش-ئالتە دانە ياكى جىق. مۇشۇ قورۇپ، مۇشۇنداق قىلىش ئارقىلىق ئاندىن كېيىن يەنە بىر يېمەكنى قىلىپ، بۇنىڭ ئىچىدە بىر يېمەك ئاساس، ئۇنىڭدا قوشۇلغان نەرسە كېرەكچۇ، ئۇنى قوشۇلغان گەپ، قوشۇلغاندىكى بۇ قوشۇمچىلىق يېگەن نەرسىنىڭ ئۆزىدە ئىدام بولىدۇ ئەرەبچىدە. بۇ ئىدام. ئەرەبچە ئاشۇنداق دەپ ئاتايدىكەن. بىزنىڭ ئۇيغۇردا قانداق ئاتىغاندەك، ھەر بىر يېمىكىمىزنىڭكى، بولۇپمۇ ھازىرقى دەۋردە جىق ئاۋۇپ كەتتى. ئۇنداق بولغاندىكىن، شۇ يېمەككە ئاساسەن بىر ئادەم بىر يېمەكنى يەيمەن دەپ، يېمەيمەن دەپتۇ. يېمەيمەن دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ قانداق بولىدۇ؟ ئۇنىڭغا نېمىنى يەپ قاپتۇ؟ مەسىلەن، باشقا بىر نەرسە يەپ قاپتۇ، شۇنىڭ بىر قىسمى بار. ئۇندا مەسىلەن، مانا دەيلى، بىر خورمىنى نان بىلەن بىرلىكتە يەپتۇ. يەنى ئۇ يېمەكنى ئۆزى بىر ئارىلاشتۇرۇپ يەيدىغان نېمە ئىكەن؟ مەسىلەن، ناشتىلىق، چۈشلۈك، ئاشۇنداق ھەممىنى بىر ئارىلاشتۇرۇپ، بىزنىڭ ئۇيغۇر تىلىدا ئاشۇنداق، ھەتتاكى باشقا مىللەتلەرنىڭ ئىچىدە پولۇ يېسىمۇ، پولۇ بىلەن بىرلىكتە نان يەيدىغان ئادەت بار. بۇ نېمە ئادەت؟ مانا مۇشۇنداق قىپتۇ. ئەسلى ئىدام دېگەن شۇنداق يېمەككەن. ئۇنداق يېمەك بولغاندىكىن، بۇنىڭغا قارىتا بۇ ئادەم مۇشۇنداق يەپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە قەسىمى بۇزۇلامدۇ، بۇزۇلمامدۇ؟ نېمىشقا؟ چۈنكى ئىدام دېگەن گەپنىڭ ئۆزى بىر يېمەك ئاساس بولۇپ، ئۇنى قوشۇلۇپ يەنە بىر يەيدىغان يېمەك، يەنە بىر نەرسە قوشۇپ يەيدىغان يېمەك. قوشۇمچە قىلىپ، بۇ ئىككى، ئۈچ نەرسىنى تەركىب تاپىدۇ. ئۇنداق بولغاندىكىن، خورما بىلەن ئاشۇ ھېلىقى نېمىنىڭكى ئۆزىنى، ناننىڭ ئۆزى بىر نېمە بولدى بۇ؟ بىر نەرسە ئارىلاشتۇرۇلدى، يەنى ئىككى خىل. بۇنىڭ ئۆزى ھەم نېمە؟ ئىدام. بۇنى قەسەم بۇزۇلامدۇ، بۇزۇلمامدۇ؟ مۇشۇنىڭ ئۈستىگە نېمە ئۇ؟ باب دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن، مانا ھازىر دېگىنىمىزدەك، بىز ئۇيغۇر خەلقىنىڭ ئۆزى جەزمەن يېمەكنىڭكى ئاشۇ تەرىپىنى، ئۆرپ-ئادىتى ئىشلىتىۋاتقان نېمە، نېمە دەيدۇ، ئۇنىڭ ئىچىگە قانداق نەرسە ئىشلىتىلىدۇ، بۇ نەرسە كېرەكنى بەك ئوبدان بىلىشىمىز كېرەك. ئەمدى بىز ئىدام ئەرەبنىڭ مىللىتى بولمىغاندىكىن، بىز بۇ ئېتىباردا ئەرەبلەرنىڭكى ئىدام نېمە دەيدۇ، زادى بار ئۇ ئادەمنىڭ، ئۇ يەردە بىز ئىدام دەپ ئاتىمايمىز يەنى. ئىدام دەپ ئاتىمايمىز. بىز باشقا نەرسە دەپ ئاتايمىز. مەسىلەن، لەغمەن يېمەيمەن. ياكى بولمايدۇ، يېمەك يېمەيمەن دەپتۇ. يېمەك. يېمەك يېمەيمەن دېگەن نېمە يېمەك؟ يېمەكنى نېمە، نېمە يېمەك دەيدۇ؟ ياكى بولمايدۇ، قوشۇمچە بىر نەرسە كېرەك بولۇپ قالغان بولسا، مەن سەي يېمەيمەن دەپتۇ، مەسىلەن. سەي يېمەيمەن دەپتۇ. سەي يېمەيمەن دېگەن گەپنىڭ ئۆزى سەينىڭ ئىچىدە بىر قانچە نەرسە كېرەك بار. گۆش بار، شوخلا بار، ئۇ بار، لاز بار دېگەندەك مۇشۇنداق بىر نەرسە كېرەك بولىدۇ. ئۇنىڭ ئىچىدە بەزى نەرسە قوشۇپ قويۇپتۇ ھازىرقى دەۋردىكىدەك، يا بەزى نەرسە يوقكەن، ئۇ باشقا بىر نەرسە كېرەككەن، ئۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن بىر يەردە سامساق ياكى پىياز بىلەن ناننى يېسە قانداق بولىدۇ؟ ئۇ چاغدا سەيدى بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنداق قارايدىغان گەپ. يەنە بىرسى ئاندىن كېيىن ما يەكۇنۇ مىنەل ئۇدۇمى. مانا ئىدام، ئۇدۇمى دېگەن ئىدامنىڭكى جەمئىسى. ئىداملار، ئىدام دەپ ئاتىلىپ قالغان يېمەكلەر نېمىدىن ۋۇجۇدقا كېلىدۇ؟ نېمىدىن ياسىلىدۇ؟ مۇشۇنىڭ ئۈستىگە نېمە بار؟ چۈنكى ھۆكۈم مۇشۇنىڭغا قارايدۇ، ئىسلام دىنىمىزنىڭ ھۆكمى. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئائىشە. تويمىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئالى نان، نېمىدىن؟ مانا بۇغداي نېنىدىنكى مەدۇم. بۇغداي نېنىنىڭكى ئۈنى يەنە بىر نەرسىنى ئارىلاشتۇرۇپ يەيدىغان، بۇنداق بىر بۇغداي يېمىدى، بۇغداي نېنىدىن مەن ئۈچ كۈنچە تويۇپ باقمىدى. ئاقىمۇ ئاقا ئۈچ كۈنچە تويۇپ باقمىدى دەيدۇ. ئىشلار ئۆتۈپ كېتىدىكەن. ھەتتا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى دەۋرىنىڭ ئۆزىدە مانا بۇ نېمە ئەلگەك دېگەن نەرسە بولماپتىكەن. ناھايىتى ئاز ئىكەن. ئۇ چاغدا قانداق قىلىدىكەن؟ بۇغداي بىر نەرسە كەلسە، ئاپىرىپ، ياغچاق دەيدىغۇ، شۇ ئاپىرىپ، ئاشۇ ئېزىپ، پاتىمە رەزىياللاھۇ تائالا قانداق، ئاشۇ نېمە قانداق. شۇنى ئاپىرىپ، ئۇنى ئەكىپ ياكى ئۇنىڭكى، ئۇنى نېمىسى قىلدى دېسە، ئۇنى ئاپىرىپ شۇ قىلىپلا كېپىگىنى ئارىلىشىپ پۈۋلەيدىكەن. پۈۋلەپ چۇرتۇپلا قالغان ئۇششۇق قېلىپ قالغان شۇ پېتى يەيدىكەن. ئاشۇنداق كۆچۈرۈپتىكەن. ھەتتاكى ئاللا تائالاغا قوشۇلغانغا، يەنى ئاللا تائالانىڭ دەرگاھىغا كەتكەن، ئۆلگەن قەدەر مۇشۇنداق يەپ باقمىغان دەيدۇ. مۇشۇنداق ھايات كەچۈرۈپتىكەن. ۋە دېدى ئىبنى كەسىر، خەۋەر بەردى بىزلەرگە سۇپيان، دېدى سۇپيان، ھەدىس بايان بىزگە ئابدۇراھمان، ئۆزىنىڭ ئاتىسىدىن. جەزمەن بۇ ئاتىسى دېدى ئائىشەمگە مۇشۇ گەپنىچۇ دېدى. يەنى، مۇشۇ گەپنى دېدى. دەيدۇ مۇشۇ ھەدىسلەر سەنەد بويىچە. جەزمەن ئابدۇللا ئىبن ئەبى تەلھە ئاڭلىدى ئەنەس ئىبن مالىك رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن، دېدى ئەنەس. دېدى ئەبۇ تەلھە ئۇممۇ سۇلەيم دېگەن ئايالى ئۈچۈن، ئۆزىنىڭ ئايالى ئۈچۈن دەپتۇ. ئايالىغا دەپتۇ. نېمە دەپتۇ دېسە، جەزمەن مەن ئاڭلىدىم، مەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئاۋازىنى ناھايىتى ئاجىز ئاڭلىدىم. قارىسام، خەندەكتىكى گەپ ئەمدى، خەندەك ئۇرۇشىدىكى گەپ. شۇ ناھايىتى پەيغەمبەر ئاۋازى چىقماپتۇ، بەك ئاجىز. تونۇيمەن، شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامدا بىر ئاچلىقنى شۇ تونۇيمەن. يەنى قورسىقىدا بىر نەرسە يوق، گەپ قىلسىمۇ شۇ گەپ قىلىپ. چۈنكى قورسىقى ئاچ بولۇپ قالسا، بىر نەرسە بولمىسا، ئاۋازى تۆۋەن چىقىدىغان گەپ. ئاۋاز ئاجىزلاپ كېتىدىغان گەپ. بۇنى تونۇپ قالدىم. ئايا، سىزنىڭ قېشىڭىزدا مېنى يەيدىغان بىردىن بىر نەرسە بارمۇ؟ دەپتۇ. دېگەندىن كېيىن ئۇ ئايال دەپتىكى، ھە، بار. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن چىقاردى. بۇ ئايال مانا ئاپا نېنىدىن بولغان بىر قانچە توغاچ ناننى چىقىرىپتۇ. ئاپىدىن ياسالغان. ئاندىن كېيىن مانا ئالدى بۇ ئۇممۇ سۇلەيم ئۆزى ئۈچۈن بولغان بىر لېچەكنىچۇ، ياغلىقنىچۇ ئېپتۇ، خىمار. بېشىغا چىقىدىغان ياغلىق، لېچەكنى نېمە دەيدۇ، ياغلىقنىڭ ئۆزى خىمار دەيدۇ. خىمارنىچۇ ئېپتۇ، يەنى ياغلىقنى. شۇنىڭ بىلەن يۆگىدى بۇ ئۇممۇ سۇلەيم، مانا ناننىڭ ئۆزىنى، مانا بەزىسىگە شۇنداق شۇ ياغنىڭ ئىچىگە سېپلا، بەزى يۆگەپلا مۇشتاقچۇ قىلدى. ئاندىن كېيىن دەيدۇ ئەنەس، ئەۋەتتى مېنى شۇ ئاپام، يەنى ئۇممۇ سۇلەيم، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىغىچۇ ئەۋەتتى. ۋاي پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشتاق يەيدىغان بىر نەرسە بارمۇ دەپ، ئېرى ئاشتاق دېگەندىكىن يوق دېمەستىن، ۋاي بار دەپ، بار نەرسىنى ھەممىنى ئاپىرىپ، شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەۋەتىپتۇ. ئەۋەتكەندىن كېيىن شۇنىڭ بىلەن باردىم مەن دەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا بېرىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنى تاپتىم. بىر مەسچىتتىچۇ ئىكەن. بىر مەسچىتنىڭ ئىچىدە ئىكەن. يەنى ئۆزۈڭگە شۇ مەسچىت نەبەۋى. ۋاھالەنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن بىللە بىر مۇنچە ئادەملەر باركەن. بۇ قارىغان چاغدا بۇ ئىشنىڭ ئۆزى بۇ خەندەك ئۇرۇشى ئەمەسكەن، نورمال بىر ھالەت ئىكەن. شۇنىڭ بىلەن تۇردۇم مەن، ئۇلارنىڭ ئۈستىدە تۇردۇم. ئەكىپ ئۆرۈچۈ مۇشتاق تۇردۇم. تۇرۇپ، تۇرغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ئەرسەلەكە ئەبۇ تەلھە، سېنى ئەبۇ تەلھە ئەۋەتتىمۇ؟ دەپتۇ. دېگەندىن كېيىن دېدىم مەن، ھەئە، دېسە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئۆزى بىلەن بولغان كىشىلەرگە، تۇرۇڭلار، قوپۇڭلار دەپتۇ. قوپۇڭلار دېگەن ئۇلار ھەممىسى گۈررۈت قوپىدىغان گەپ. شۇنىڭ بىلەن ماڭدى بۇلار ۋە ماڭدىم مەن، ئۇلارنىڭكى ئالدىدا مەنمۇ ماڭدىم، يەنى بىزنىڭ ئۆيگە قاراپ. ھەتتاكى كەلدىم مەن ئەبۇ تەلھەگە، كېلىپ ئۇ ئەبۇ تەلھەگە بولغان ئەھۋالنى خەۋەر بەردىم. ۋاي، ئەبۇ تەلھەنىڭ ئۆيىدە كىچىككىنە بىر نان تۇرسا، ئۇنى ئەۋەتسەك، ئۇنى قىلىپ ئاشۇ يەردە يەيمىز دەپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام، بىر قانچە 60-70 ئادەم ھەممىنى ئەكەلگەن گەپ ئۇ يەرگە. ئەكەلگەندىن كېيىن شۇڭا دېدى ئەبۇ تەلھە، يا ئۇممۇ سۇلەيم، ۋاي پەيغەمبەر ئەلەيھىسسالام كېلىپ قېپتۇ، بىزنىڭكى، بىزنىڭ ئۆيدە، بىزدە يەنى تائامدىن ئۇلارغا يەتكۈدەك، تائام بەرگۈدەك بىر نەرسە يوق ئەمەسمۇ؟ ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام كېلىۋېتىپتۇ دېگەندىن كېيىن، ئايال شۇنداق دېدى، شۇڭا ئۇممۇ سۇلەيم. نېمە دېدى ئايال؟ ۋاي ئاللا تائالا دېمەستىن، ئۇ ئايال دېدىكى، ئاللا، ئاللانىڭ رەسۇلى بىلگۈچى. ئاللاغا تەۋەككۈل قىپتۇ. چۈنكى ئۇ چاغدا ئۇلارنىڭ تۇرمۇشى شۇنچە بولغان، بار ئامالنىڭ ھەممىسى مۇشۇ. ئۇنىڭ بار نەرسە كېرەكنى ئۇنى يېسۇن دەپ ئەۋەتتىم. ئۇ چاغدا يېمەي، ئۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەكىرىپ بىللە، مۇشۇ يەردە يەيمىز دەپ 70تەك ئادەم ئەكىپتۇ. ئۇنداق بولغاندىكىن، بۇ نېمە دېگەن گەپ؟ بۇنىڭ قانداق ئىكەنلىكىنى ئاللا، ئاللانىڭ رەسۇلى تەۋەككۈل قىلدىم ئەمدى دېگەن گەپ. دېگەندىكىن، ئامالنى ھەممىنى قىلدى. شۇنىڭ بىلەن شۇنىڭ بىلەن ماڭدى ئەبۇ تەلھە، ھەتتاكى پەيغەمبەر ئەلەيھىسسالامغىچە ئۇچۇپ قاچتى. ئاشۇ ئۆيگە باشقا كوچىغا چىقىپ تۇرۇپتۇ. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئالدىنى قىلىپ كەلدى ۋە ئەبۇ تەلھە، ئۇمۇ كەلدى، ھەتتاكى بۇ ئىككىيلەن ئۆيگىچە كىردى. قالغانلار ئارقىدىن كىرگەن گەپ. مانا ئۇنىڭدىكى كىرىدۇ. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھەلۇممى يا ئۇممۇ سۇلەيم ما ئىندەكى. ھەي ئۇممۇ سۇلەيم، سىزدە بار نەرسىلەرنى ئەكېلىڭ دەپتۇ. ئەكېلىڭ دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن كەلتۈردى بۇ ئۇممۇ سۇلەيم، شۇ ناننىڭ ئۆزىنىچۇ كەلتۈردى. دېدى ئەنەس. شۇنىڭ بىلەن بۇيرۇدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئاشۇ نانغا نېمە قىلدى؟ ئاشۇ ناننى بۇيرۇدى. ئاشۇ ناننى بۇيرۇغاندىن كېيىن، ئۇندىكى ئۇ ناننىڭ ئۆزى پارچىلاندى. شۇ پەت-پۇتتە پارچىلاندى. ۋە سىقتى ئۇممۇ سۇلەيم ئۇككە دەپ ئاتىغان بىر قاچا باركەن. بۇ شۇ لاتىدىن، شۇ تېرىدىن ياسالغان يۇمشاق قاچا ئىكەن. بىر سۈت قاچىلايدىغان، ئۆزى ئۈچۈن بولغان بىر قاچا نېمە قىلدى؟ سىقتى. شۇ سىقتى دېدى. ئاي، قاچىنى، شۇ سۈت قاچىلاپ قويغان بىر قاچا ئىكەن ئۇ، ئۇككە دېگەن. شۇ سىقىپتۇ، سىققاندىن كېيىن، قاچىنىڭ سۈتى نېمە قىلدى؟ چۈشتى. شۇنىڭ بىلەن ئىدام قىلدى. شۇ ئايال شۇ سۈتنى نان بىلەن يېسۇن دەپ نېمە قىلدى؟ ئىدام قىلدى. يەنى ئىدام قىلدى دېگەن گەپ، مانا ھازىر دېگەندەك، ئاساس يېمەكنىڭ ئۆزىگە يەنە بىر نەرسە قوشۇش ئارقىلىق قىلىنغان يېمەكنى ئىدام دەيدۇ. ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، شۇ يېمەكتە ئاللا تائالا خالىغان نەرسە شۇكى دېگەن، ئۇنىچۇ بىر نەرسە دېدى. ئاشۇ يېمەكنى ئەكەلگەن بىر نەرسە ئوقۇپ، مۇشۇنداقچۇ قىلدى. ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئىئزەن لىئەشەرەتىن دەپتۇ. ئىككىسى باشتا كىردى يا، ئەبۇ تەلھە بىلەن. ئاندىن قالغان ئايال قېلىپ قالغاندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەمدى مۇشۇنداق، مۇشۇنداق قىلىپ بولغاندىن كېيىن، يەنە ئۇنىڭ باشقا رىۋايىتى كەڭرەك. ئەمدى مۇشۇنداق قىلىپ بولغاندىن كېيىن، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەمدى 10 ئادەم رۇخسەت بەردى، 10ى كىرسۇن بۇ ئۆيگە دەيدۇ. شۇنىڭ بىلەن مەن ئۇلارغا، مەن 10 ئادەم رۇخسەت بەردىم، ئۇلار يېدى، ھەتتاكى تويدى. تويغاندىن كېيىن ئۇلىچۇ ئۆيدىن چىقىپ كەتتى. چىقىپ كەتكەندىن كېيىن يەنە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، يەنە 10 ئادەمگە رۇخسەت بەر، دېدى. دېگەندىن كېيىن، ماقۇل دەپ، ئۇلار 10 ئادەمگە رۇخسەت بەردىم. مەن ئۇلار كىرىپ شۇڭا قوم ئۇ نېمە قىلدى، ئۇنى يېدى، ئۇلارنىڭ ھەممىسى ئۇمۇ يېدى، ئۇلارمۇ قورسىقى تويدى. قورسىقى تويغاندىن كېيىن ئۇمۇ چىقىپ كەتتى. ئۇنىڭدىن كېيىن 10غا خەۋەر بەر دېدى. رۇخسەت يەنە 10دىن، 10دىن مۇشۇنداق كىردى. كىرىپ، ئاشۇ قومنىڭكى ھەممىسى شۇ كۈننىڭ ئۆزى نېمە ئىدى؟ 70 ياكى 80 كىشى ئىدى. كىچىككىنە بىر نەرسە كېرەك بىلەن، 70-80 كىشىنىڭ ئۆزى تويۇپ كەتكەن دەيدۇ. بۇ نېمە؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۆجىزىسى. ئەمدى بۇ يەردە بۇ ھېلىقى ئۇممۇ سەلەمە رەزىياللاھۇ تائالا ئەنھا ئۇدۇم دېگەن گەپنى، ئىدام دېگەن گەپنى ئۆزى سۈت بىلەن ناننىڭ ئۆزىنى ئىدام قىپتۇ. يەنى ئىدام دېگەن نەرسە شۇكەن. يەنى ئاساس يېمەك بولغان ياكى بۇغداي يېمىكى ياكى باشقا يېمەك بولغان بولسا، ئۇنىڭغا قارىتا ئۇ يېمەكنىڭ ئۆزىنى ئۇ ئايالنى قىلغان بولسا، ئۇنى قوشۇپ قوشۇمچە يېمەك، ئۇنى ئىدام دەيدىكەنمىز. ئىدام مۇشۇنداق نەرسە ۋۇجۇدقا چىقىدىكەن. ئۇنداق بولغاندىكىن ئىدام يېمەيمەن دېگەن بولسا، ئۇنىڭغا ئۆرپ-ئادەتتە ئىدامنى نېمە دەيدۇ؟ قا نەرسە قوشۇپ شۇنى دەيدۇ. شۇ نەرسىنى ئاندىن كېيىن يېمىسە قەسەمچۇ بۇزۇلمايدۇ. ئەگەر ئۇنى يەپ قالسا بىر نەرسە قوشۇلۇپ، ئۇچە قەسەم بۇزۇلۇپ كېتىدۇ دەيدۇ. شۇڭا ئۆرپ-ئادەتتە شۇ بىزنىڭكى ئۇيغۇرنىڭ ئۆزىدىمۇ شۇ يېمەك، ھەر بىر گەپنىڭ ئۆزى نەگە، نەگە ئىشلىتىلىدۇ. ئۆرپ-ئادەت، ئۆزىمىز كاللىسىمىز، ئۆرپ-ئادىتىمىز بار. ئۇيغۇرلارنىڭ بىر قانچە مىڭ ئۇيغۇرلارنىڭ ئىشلىتىپ قىلىۋاتقان، ئۆرپ-ئادەتتە ئىشلىتىپ قىلىۋاتقان شۇ گەپنىڭ ئۆزىچۇ ئاساس بولىدۇ. بابۇن نىيەتى فىل ئەيمانى. بۇ نىيەت قىلىش توغرۇلۇق گەپ قىلىدىغان بابتۇر، قەسەملەردە. قەسەم ئۆزىدە قەسەم قىلىمەن دەپ ئۇ ئادەم ئۆزى بىر گەپ قىپتۇ، ئۇ گېپىنىڭ ئۆزى نىيەت دەپ مۇنداق دەپ تۇرۇۋەپتۇ. قەسەمنىڭ ئۆزىدە بىر ئادەم گەپ قىلغان بولسا، مەن نىيىتىمدە مۇنداق دەپ تۇرۇۋالسا، بۇ قانداق بولىدۇ؟ مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ. ئەمدى ئەسلىدە ئۆرپ-ئادەتتە بىزنىڭكى ئىنسانلارنىڭ ئۆرپ-ئادىتىدە بۇ ئىشلىتىۋاتقان بىر گەپلا بار. ئۇ گەپنىڭ ئۆزى، ئۇ ئادەم نىيەت قىلسۇن، قىلمىسۇن، شۇ گەپنىڭ ئۆزى ئۆرپ-ئادەتتە ۋە ئىشلىتىلغان شۇ مىللەتنىڭ گېپىدە قانداق بىر نەرسە كېرەك بولسا، مېنىڭ نىيىتىمدە، ئۆرپ-ئادەت مۇنداق بىر مەنىنى ئىشلەتكەن بولسا، بىر تىلنى، ما مەنىگە، ئۇنى ئاپىرىپ، مېنىڭ مەنىم، مېنىڭكى نىيىتىمدە مەن بۇنى دېمەكچى ئەمەس، مانى دەپ تۇرۇۋالىمەن دەيدىغان ئۇنداق بىر ئىشمۇچۇ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا قارىتا بىر ئادەم قەسەم قىلىپ، قەسەم قىلغان ۋاقتىدا مانى قىلمايمەن يا قىلىمەن دەپتۇ دېگەن بولسا، شۇ گەپنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭ نىيىتى، ئۆرپ-ئادەتتە ما گەپنىڭ ئۆزى مۇنداق ئىشلىتىلىدۇ. ئەمما بۇ ئادەم دەپتۇكى، مەن بۇنى ئىرادە قىلمىغانتىم، ما نەرسىنى ئىرادە قىلىۋالغانتىم دەپ ئاشۇنداق قىلسا، نېمىشقا قەسەم نېمىسى بولماي ئىشلىتىۋالىدىغان گەپ. ئاش قىلىپ قالسا، ئۇ چاغنىڭ قەسەم بۇزۇلماي، كاپپارەت بەرمەيدىغان گەپ. مانا مۇشۇنداق قىلسا، ئۇ چاغنىڭ شۇ قەسەمنىڭ ئۆزىدە شۇ نىيەت ئېتىبارغا ئېلىنامدۇ، ئېلىنمامدۇ؟ ئېلىنامدۇ، ئېلىنمامدۇ؟ بۇنىڭغا قارىتا، مانا، بەزى نېمە، بەزى گەپلەر بار. ئۇنىڭغا نىيەت ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ ھەمراھ بولمىسىمۇ، ئاغزى چىققان ھالەتتە، ئاپتوماتىك ھالەتتە شۇ گەپنى شۇ بىلدۈرىدۇ. بۇنىڭغا نىيەت كېرەك ئەمەس. ئۇ نىيەتكە نېمە ئەمەس؟ نىيەت كېرەك ئەمەس. ئۇ ئۇ نىيەتنى مەن ئانىڭغا دەپ ئىشلىتىۋاتقان ئۆرپ-ئادەت گېپىدە نىيىتى مۇنداق دېسە ئېتىبارچۇ ئېلىنمايدۇ. نېمە قىلمايدۇ؟ ئېلىنمايدۇ. ئەمما يەنە بەزى بىر گەپ سۆز بار. ئۇ گەپ سۆزنىڭ ئۆزى ئۆرپ-ئادەتتە بىر قانچە مەنىگە، بىر قانچە نەرسىگە بىلدۈرىدۇ. مەسىلەن، ئانى بىلدۈرىدۇ، مانى بىلدۈرىدۇ، بۇنداق ئىشلار مۇشتەرەك نېمە بار؟ مەنى بار. ئۇ چاغدا بۇ كىنايە بولىدۇ، ئۇ چاغدا كىنايە بولۇپ، ئۇ چاغدا بۇ ئادەم ئۆزى شۇ گەپنى قىلغان ۋاقتىدا سىز نىيىتىڭىزنى نېمىنى دەپ نىيەت قىلغانتىڭىز؟ بۇ گەپنىڭ ئۆزىدە ما مەنىنى ئىرادە قىلدىڭىزمۇ، يا مەنىنى ئىرادە دېدىڭىزمۇ دەپ بۇنىڭغا ئاساسەنچۇ قىلىمىز. مانا قەسەم قىلىۋاتىمىز، مۇشۇنداقچۇ دەيمىز. ئۇنداق بولغاندىكىن نىيەتنىڭ ئۆزى بەزى گەپنىڭ ئۆزىدە ھەرقانچە قىلىۋاتسىمۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە نىيەت ئېلىنمايدۇ. ئەمما ئۇ گەپنىڭ ئۆزى سەرىھ دەيمىز، يەنى سەرىھ. يەنى ئوپئوچۇق شۇ گەپ دېگەن ئادەملەر ئا مەزمۇننى بىلدۈرىدىغان گەپ. يەنە بىر گەپ بار، ئۇ گەپنىڭ ئۆزى دېگەن ۋاقتى ئۆزىدە ئا مەنىنىڭكى ئۆزى ئوخشاش قانداق بىلدۈرگەندەك يەنە بىر قانچە مەنىسى ئۇنى بىلدۈرىدۇ. ئۇنداق بولغاندىكىن ئانىڭ نىيەت كېرەك ئەمەس، مانىڭ نىيەت كېرەك. مۇبھەم مۇشۇنداق گەپ بولغان بولسا دەيدۇ ئەمدى. خەۋەر بەردى ماڭا مۇھەممەد ئىبن ئىبراھىم. يەھيا سەئىد دەيدۇ. جەزمەن بۇ مۇھەممەد ئىبنى ئىبراھىم ئاڭلىدى ئەلقەمە ئىبن ۋەققاس لەيسىدىن. دەيدۇ ئۇ ئەلقەمە. ئاڭلىدىم مەن ئۆمەر ئىبن خەتتاب رازىياللاھۇ تائالا ئەنھۇ دەيدۇ. ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. ئىننەمەل ئەئمالۇ بىننىيات. جەزمەن ئەمەللەر نىيەتكە باغلىقتۇر. يەنى ئەمەللەرگە نېمە ھازىر ما كىتابۇل ئەيماندا ئاغزىدا چىققان گەپنىڭ ئۆزى مىدىرلاپ بۇ ئەمەل. قانداقكى مانا دىلدىكى كۆچۈرگەن نەرسىمۇ نېمىتى ئەمەلتى. شۇنىڭدەك ما ئەزالىرىمىز، كۆزلىرىمىز مۇنداق قىلغان نەرسىمۇ نېمە دەيتتۇق، ئۇنى ئەمەل دەيتتۇق. مۇشۇ ئەمەلنىڭكى دىنىي تەرەپتىن ئەمەل دەپ ھېسابلىنىپ، قوبۇل قىلىنىپ، ئۇنىڭغا ساۋاب ياكى جازا بېرىلىشتە نېمىگە باغلىق؟ نىيەتكە باغلىق. يەنى شۇ ئەمەلنىڭ ئۆزى ئەمەل بولۇپ، دىنىي تەرەپتىن، شەرئىي تەرەپتىن قوبۇل قىلىنغان، ئاللا قوبۇل قىلدى دېيىش ئۈچۈن جەزمەن نېمە كېرەك؟ ئۇنىڭغا نىيەت بولمىسا بولمايدۇ. شۇڭا بىزنىڭكى ئەمەللىرىمىزنىڭ كۆپىنچىسىدە نېمە ۋاجىپ دەيمىز؟ مانا پەرز دەيمىز، نىيەت. ناماز بولسۇن، زاكات بولسۇن، ھەج بولسۇن، نېمە بولسۇن، مانا روزا بولسۇن. بۇ ئەمەللەرنىڭ ئىچىدە ھەر بىرىنىڭكى بىر قانچە پەرز رۇكۇنلىرى بار. شۇنىڭكى بىرسى نېمە؟ نىيەت. شۇڭا بىزنىڭكى ئۆرپ-ئادەتتىكى مۇشۇ ئىشلىتىۋاتقان گەپلىرىمىزنىڭ كۆپىنچىسى ئۆرپ-ئادەت بىلەن ئۇ دىنىي ساۋابقا ئايلىنىش ئۈچۈن جەزمەن نېمە كېرەك؟ ئۇ يەردە نىيەت كېرەك. مەسىلەن، ئۆرپ-ئادەت بىر ئادەم ئىشلىك قىلىۋېتىپتۇ دېسە، يېمەك ئىشلەيدۇ، بىر ئىشلەيدۇ، بىر يەردە دۇكان ئاچىدۇ، ئۇ قىلىدۇ. لېكىن ئۇ ئادەم ئاشۇ كۆڭلى كۆچۈرمەي قالمىسا، ئۆرپ-ئادەت ئىش بولۇۋېرىدۇ. ئەمما بۇ ئادەم ئۆزىنىڭ نىيىتىدە نېمە دەپتۇ؟ مەن مېنىڭكى بالا-ۋاقىلىرىمنى مەن بېقىشىم كېرەك. مەن ئاللا، ئاللانىڭ رەسۇلى بۇيرۇپتۇ. ئۇنداق بولغاندا ھالال كەسىپتىن مەن بېقىپ، بالىلىرىمىزنى پاكىز چوڭ قىلىپ، مانا شۇ دىن، مىللەت ئۈچۈن خىزمەت قىلىدىغان بىر نېمە قىلىمەن. ئاللانىڭ ئالدىغا مۇشۇنداق نېمە قىلىمەن، پاكىز بارىمەن دەپ شۇ نىيەتنىڭ ئۆزىدە ئاشۇنداق ئاشۇ تىجارەت قىلىمەن دەپ تىجارەت قىپتۇ، ئىشلەپتۇ، بۇ يەردە ئىشلەپتۇ، دېھقان، چارۋىچى دېگەندەك ئاشۇنداق قىلمىسا، بۇ ئىشنىڭكى ئۆزى نېمىگە ئايلىنىدۇ؟ ئىبادەتكە ئايلىنىپ كېتىدۇ. ئەگەر ئۇنداق قىلمىسىچۇ، نىيەت كۆچۈرمىسە، نىيەت بىلەن ئۆرپ-ئادەتكە ئايرىيدىغان، مانا، ئىبادەت بىلەن ئۆرپ-ئادەتكە ئايرىيدىغان بىردىنبىر ئايرىلغان نەرسە نىيەت. نېمە ئۇ نىيەت؟ ئەمدى بۇ توغرۇلۇق يۇقىرىقى كىتابنىڭ بېشىدا بىر قانچە يەردە ئۆتتى، بۇنىڭ ئۈستىدە توختالدۇق. ۋە جەزمەن ھەر قانداق بىر ئىش ئۈچۈن باردۇر، ئاندا بىر نېمىسىگە نىيەت قىلدى. يەنى ھەر قانداق بىر ئىشنى قىلماقچى بولسا، جەزمەن ئۇ ئادەمنىڭ شۇ ئىشنى قىلىش جەريانى نېمە بولىدۇ؟ قىلىشتىن بۇرۇن نىيىتى بولىدۇ. نىيەتسىز ھېچقانداق بىر نەرسە بولمايدۇ دۇنيادا. ھېچقانداق بىر نەرسە. ئۇ نېمە ئەمەس، ئۇ ھايۋان ئەمەس، ئۇ ئويلىماي كۆپ پۇت قىلىدىغان. ئۇنى ئويلاپ بۇ ئادەم، شۇ ئىشنى قىلىشتىن بۇرۇن نەچچە كۈن يا نەچچە ۋاقىت، مانا بىر سائەت بۇرۇن ئويلاپ، مايا قىلىمەن، ئانى قىلىمەن دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن شۇ ئىشنىڭ ئۆزى بۇ نېمە؟ شۇ ئادەم نىيىتى بىلەن ۋۇجۇدقا چىقىدۇ. بۇ نېمە؟ ئەمەلىيەتكە ئۇيغۇن. ئانداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇ، بىر ئادەمنىڭكى بولسۇن، ئۇ ئادەمنىڭكى ھىجرەت قىلىشى مەدىنەدىن مەككىگە، ئاللا، ئاللانىڭ رەسۇلى بولغان بولسا. يەنى نىيىتى نېمە دەپتۇ؟ مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلىشتا مەن ئاللا، ئاللانىڭ رەسۇلى بۇيرۇپتىكەن. بۇيرۇغاندىكى شۇ بۇيرۇققا ئاساسەن مەن ئىسلام دىنىغا مەن كىرىپ بولدۇم، شۇ بۇيرۇققا ئاساسەن مەن ھىجرەت قىلدىم ئاللانى دەپ. مۇشۇ بۇيرۇپتىكەن دەپ ئاشتاق قىلغان بولسا نىيىتىدە، ئۇ ئادەمنىڭكى ھىجرىتىنىڭكى ساۋابى ئاللا، ئاللانىڭ رەسۇلىغىدۇر. ئاللا، ئاللاچۇ رىزقىسى، بۇ نېمە؟ ئاللاغا لايىق نېمە بولغان بولىدۇ دېگەن بۇيرۇققا ئاساسەن لايىقچۇ ھىجرەتچۇ قىلغان بولىدۇ. بۇ ئىسلام دىنىمىزدا ھىجرەت دەپچۇ ھېسابلىنىدۇ. ئۇ ئادەم نېمە دەپ ھېسابلىنىدىكى؟ مۇھاجىر دەپ ھېسابلىنىدۇ. بىر ئادەمنىڭكى بولسا ئۇنىڭ ھىجرىتى، ئۇ مەسىلەن ئۇ يەردىن بۇ يەرگە دۇنياغا يېتىدۇ دۇنياغا. نېمە دەپتۇ؟ ھىجرەت قىلىشتا ئۇ يەردىن چىقىشتا، ۋاي، چەت ئەلگە چىقسام دېگەن پۇل جىق بولىدىكەن. ئۇ يەرگە ئىشلەيدىكەن، ۋاي، پۇل جىق تاپىدىكەنمىز، ئوبدان ياشايدىكەنمىز، دەپ دۇنيالىقنى دەپ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭغا قان بولسا، ياكى بىر ئايالنى ئالىمەن. ھە، چەت ئەلگە چىقسام، قىز بالا باركەن، ئاياللار باركەن، تۇل قېپتۇ، ئۇنىڭدىن كۆرە ئۇ يەردە بېرىپ، ئاشۇنداق ياشاپ، ئۇنىڭ پۇلىنى خەجلەپ، مەن شۇنىڭ ئۈچۈن خوتۇن ئالاي دەپ، ئاشۇ يەرگە كەلدىم، ئاشىق بولۇپ قالغان دەپ قارىسام، ئۇ يەردە ئىكەن، دەپ، شۇ خوتۇننى دەپ ھىجرەت ئۆزىنىڭ ۋەتىنىنى تاشلاپ، ئاشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغدا بۇ ئادەمنىڭكى ھىجرىتى نېمە بولىدۇ؟ ئۇ ئادەمنىڭكى ھىجرىتى، مانا شۇ ھىجرەت قىلغان نەرسىگە بولىدۇ. شۇ دۇنيا بولىدۇ شۇ. خوتۇن بولسا خوتۇن، پۇل بولسا پۇل بولىدۇ. دىنىي تەرەپتىن بۇ نېمە ئەمەس، مۇھاجىر ئەمەس. ئۇنىڭ ساۋابمۇ بېرىلمەيدۇ، ئۇ مۇتەبەرمۇچۇ ئەمەس. دەپ پەيغەمبىرىمىز مۇشۇنداق دېگەنتى. ئانداق بولغاندا قەسەمنىڭكى ئۆزىدە، قەسەمنىڭكى قانداق بولۇشى ئېتىبارى بىلەن ئۇنى نېمە قىلدىم دېيىشتە جەزمەن نىيەت نېمە ئۇ كېرەك. نىيەت كېرەكتەك، ھازىرقىدەك بەزى گەپلەرنىڭ ئۆزى بار، نىيەت قىلمىسا بولمايدىغان، بەزى گەپلەرنىڭ ئۆزى بار، نىيەت قىلمىسىمۇ ئاپتوماتىك ھالەتچۇ بولىدىغان. بۇنى قاراپ مۇشۇنداقچۇ قىلىمىز. بۇنى مۇشۇ قاراپ مەن ئېتىبارچۇ ئالىمىز. دەپ شۇ ئىمام بۇخارىي ما گەپنى مانا ئېلىشتىكى سەۋەبچۇ، مانا مۇشۇنىڭ نېمە ئىبارەت. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.